داود نزل عالم كنبري محرتك እግዚአብሔር ሃሌሉያ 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 محرتك مساي ስለዘሎይ ጉስነትካ مساي ስለዘሎይ بحቂ አምላኽ ምሳና ተዘይነብር ሕዋተይ እንታይ ምኾና ነርና አበይ መሃለና ነርና ሃሌሉያ ትዝኹሉ ዝኽእል አምላኽ ግን ምሳና ኣሎ እቲ ምሕረት ዝቅድሞ አምላኽ ሃሌሉያ እቲ ንኹሉ አበሳና ዝሓደገ አምላኽ ሃሌሉያ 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 ምሕረትካ ምሳይ ስለዘለዩ ምሕረትካ ምሳይ ስለዘለዩ ምሕረትካ ምሳይ ስለዘለዩ مساي سلازلويو محرتك مساي سلازلويو محرتك مساي سلازلويو حواتي هاليلويا بهبتنا بنبرتنا يكونن هاليلويا بخالنتنا يكونن هاليلويا بفتقتنا يكونن هاليلويا بحقي جرازي طفانا سالات محرتي يكونني بمحرتك هاليلويا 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 أملاك مساي سلازل مسايو زلو زبل هاليلويا محرتك
زخل إيدي زيابير مسانا الله حواتي بحقي مسانا الله هاليلويا هاليلويا مسانا الله هاليلويا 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 هاليلويا
صعبانيين محرتك لوهتك دنقاتي خاف رخاف مسايزة محرتك لوهتك دنقاتي خاف رخاف مسايزة مساي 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 زلون مساي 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 نفسي بارغيو لإግዚአብሔር بارغيو زفوسن همانك زحدق أبساقي أهت نفسي بارغيو لإግዚአብሔር بارغيو زدرزن نبعتي تتنققلا نسنتي نفسي بارغيو لإግዚአብሔር بارغيو زفوسن همانكي زحدق نفسي بارغيو لإግዚአብሔር بارغيو زدرزن نبعتي تتنققلا نسنتي يقبوي እግዚአብሔር ሃሌሉያ እቲ ምሕረት ገበረ ሃሌሉያ ሃሌሉያ እናተገረምና ብምሕረትካ እግዚአብሔር እናተደነቕና ሃሌሉያ ሃሌሉያ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ኣብ መቕደስካ ሎሚ እውን ይኣቱ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ኣብ መቕደስካ ሎሚ እውን بمحرتك እናተገረምኩ بمحرتك እናተገረምኩ بمحرتك እናተገረምኩ ኣብ መቕደስካ ሎሚ እውን ይኣቱ ይብዛሓልካ ኣምልኾ ይብዛሓልካ ኣምልኾ يبزح
بساخي عت نفسي بارخيو نزيابير بارخيو زدرزن نبعتكي تقلا نسنتكي عت نفسي بارخيو نزيابير بارخيو زفوزن سكعولنا هاليلويا هاليلويا عت نفسي بارخيو نيكزيابير بارخيو زفوزن همانكي زحدق أبساخي عت نفسي بارخيو نيكزيابير بارخيو زدرزن نبعتكي زحدق أبساخي عت نفسي بارخيو إحواتي كابي كم زمت أنا نفلت إنا هاليلويا يسوس زرحاننا هاليلويا يسوس حدقت حتعت زقبرنا بدمو سبجونا هاليلويا عت نفسي بارخيو نيكزيابير بارخيو زفوزن همانكي زحدق عت نفسي بارخيو نيكزيابير بارخيو زدرزن نبعتكي تتنققلا نسنتكي say hallelujah say hallelujah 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 say بزيقو بزيقو أملخكا بقوعيها أملخوي كتوسد نبين خام بكزيقو بزيقو أملخكا صادقيها أملخوي كتوسد نبين خام بكزيقو بزيقو أملخكا بقوعيها أملخوي كتوسد نبين خام هاليلويا سمو يبارك هاليلويا يقبوي زيابي يقبوي هاليلويا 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 يقبع كاس لزغوني زيابي هاليلويا بكزيقو بزيقو أملخكا بقوعيها أملخوي كتوسد نبين خام بكزيقو بزيقو أملخكا بقوعيها مسكناي كتوسد نبين خام مسكنا علتان قويتا هاليلويا say hallelujah say hallelujah هاليلويا سمو يبارك امين سمو يبارك محرت نزغبر لنا هاليلويا وريتانا مسكانا يا امين نتي حدقت حطات زرخمنا بو بزح محرت زرخمنا بجزون بزي جزيون كمسكن زقبو عبولنا هاليلويا دقيمنا بحد خنزمرو لينا نكزيابير أبقويتا توكلنا حج دما نكزيابير كنزمرو لينا هاليلويا حواتي نكزيابير ممسكن كونتا تايد ليوني نجارا تايد ليوني እግዚአብሔር بخلو كمسكن زقبو أملاخي
بخلو كمسكن زقبو مني እግዚአብሔር አሜን ሃሌሉያ እግዚአብሔር ምስጋናና ክወስድ ብቁዕ ስለ ዝኾነ ሓንቲ መዓልቲ እኳ ሃሌሉያ ኣይተጠራጠርናን ብቃልካ እግዚአብሔር አቦ አብርሃም ኢሉ ተጸዊዑ አቦ ይስሐቅ ኢሉ ተጸዊዑ አቦ ያዕቆብ ኢሉ ተጸዊዑ አቦና ክኸውን ድማ ህያው ኮነ ሃሌሉያ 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 whatever situation ሃሉ እሱ ግን ልዕሊ ሁሉ لعلو كله زملخ أبو هاليلويا لعلو كله زملخ قويتاي زلنا نأمنا كاينا هاليلويا يا أمنا كاينا زمرو لينا هاليلويا حانت معاتكم عاي تتراتركم بخالنتكم سقط عيبلكون زموت النقري هي وكم تقبرو آمنة يا مسكن زمر نسمك يخبرو يا أمنك يا أمنك كل جزير يا أمنك نزل عليك تأمني كل جزير تأمني نزل عليك تمال اسكر كاني كما يقدلوا مين قبل تنزي آمن أقولو كالي أفهم بس عندبن كون تايزس قاني يا أمنك يا أمنك كل جزير يا أمنك نزل علم تأمني كل جزير تأمني نزل علم حواتي هاليلويا سمو يبارك آمين نبرهم كإمانه كله أملاخ سنياقوب كإمانه كله أملاخ سي هاليلويا نعنا خدا كندينا آمين نداويت كركب له كله كله ما بوتاتنا كركب لهم كلس نحنا خدا كندينا لومي هاليلويا تبندن قبر لنا بقيت هاليلويا أبخا نأمنا لنا إكزيابير أبخا نوكل لنا هاليلويا هاليلويا حانت معاتكم أي تتراتركون بخالنتك سقط عيبلكون زموت نقري هي وكم تقبرون آمنة زمر أمسكن نسمك يخبرون يا منكاي هاليلويا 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 نبي تابعينه هاليلويا حانت معاتكم أي تتراتركون بخالنتك سقط عيبلكون زموت نقري هي وكم تقبرو آمنة أزمر نسمك يخبرو يا أمنك يا أمنك كل جزير يا أمنك نزل عليك تأمني كل جزير تأمني نزل عليك يا أمنك يا أمنك يا أمنك يا أمنك تمال اسكر كاني كم يقدلوا
عشنا لو يتقلي عشنا لو يتقلي عشنا لو يتقلي عشنا لو يتقلي نسخيخة أطل ما تبراهيلكا نسخيخة نتلي تزوقعكا نسخيخة كسستي من ناشيبكا نسخيخة موقيت كزرت عكا نسخيخة بصدق بريد كالي نسخيخة جبخ زبن خاسلي نغرتهم تتقارتي نسخيخة عشنا لو يتقلي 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 تاريخ زيكون يريئيو بسمعت اذني سمعكم هي ونتك بعيني رئيو عفي بمسكانة مليكايو عفي بمسكانة مليكايو عفي بمسكانة مليكايو عفي بقيلتا مليكايو عفي بقيلتا مليكايو عفي بقيلتا مليكايو نسخيخة أطل ما تبراهيلكا نسخيخة نتلي تزوقعكا نسخيخة كسستي من ناشيبكا نسخيخة موكيت كزرتعكا نسخيخة بتدك فريد كالليل سبخ زبن كاسلي نسخيخة نغرطة تتقارتي نسخيخة عشنا لو يتقلي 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 عشنا نزع ملخزيك النغوية نزع ملخزيك نزع ملخزيك النغوية مما لسان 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 نزع ملخزيك النغوية نزع ملخزيك نزعم لخزيك نزعم لخزيك النغاية مما لسان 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 نزعم لخزيك نزعم لخزيك نزعم لخزيك نزعم
ተሸብሽበሉ ተሸብሽበሉ ገና እንደገና ገና እንደገና ገና እንደገና ገና እንደገና ገና ገና እንደገና ገና እንደገና ገና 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 እንደገና ዝተረኸበልና አምላኽ ስሙ ይባረኽ። ሃሌሉያ ክነመስግን አዳውና ሓፍ አቢልና እግዚአብሔር ስለ ዝረዳእና ስሙ ይባረኽ። በይነኻ ጎይታ በይነኻ ንጉስ በይነኻ ሓያል ንብል ኣለውና ድማ በቲ ዝገበርካልና ክነመስግነካ እግዚአብሔር በይነኻ ጎይታ ኢኻ ምሕረት ጌርካልና ክነመስግነካ ፀኒሕና ሕጂ ድማ ጎይታ ቴንኪዩ ንብለካ ኣለና ንስኻ ዓብይ ኢኻ ጎይታ ኦ ግሎሪ ንብለካ ኣለና መንፈስ ቅዱስ ሃሌሉያ ሃሌሉያ كله أخبروت كتوسد
بمحليت إسرائيل اتنبر بمسكنا حزبها اتنبر أملاك نجوس كل مدري يخمو بينها مودادرتي زي بالكات صادقها تاب بمحليت إسرائيل اتنبر بمسكنا حزبها اتخبر أملاك نجوس كل مدري يخمو بينها مودادرتي زي بالكعبية كتملك كتودس كتمسكن بينها كتودس كتمسكن بينها بقوعها كبرين سبحتين سلطانين غتوسد بقوعها كبرين سلطانين غتوسد بقوعها هللويا يقبياك كل بركي بركة نسلطانك كل فرقة كبريهم نعيبتك كل بركي بركة نسلطانك كل فترة كبريهم نعيبتك أنا وين بجدك أملخك قويتاي أملاخي السجدلك كتملك كتودس كتمسكن بينها بقوعها كتملك كتودس كتمسكن بينها كبرن سبحتين سلطانين غتوسد بقوع كبرن سبحتين سلطانين غتوسد بقوعها كبري زقبو بينها أملاكها كبري زقبو بينها أملاكها تعززنت كله أخبرات كتوسد بينها بقوعها كبري زقبو بينها أملاكها كبري زقبو بينها أملاكها تعززنت كل سلطان كتوسد بقوعها يقبلك يو كبرب لك اسكا እግዚአብሔር ዓቢኻ እግዚአብሔር መወዳደርቲ ዘይብልካ ይግብኣካዩ ንገስብ ለካ ሃሌሉያ ይግብኣካዩ
كزارب كله كاب حمشة ساب شدشة እግዚአብሔር ኣነየ ካልእ የልቦን ብጀካይ ኣምላኽ የልቦን ካብ ምብራቕ ፀሓይ ክሳብ ምዕራብ ብጀካይ ካልእ ከምዘየልቦ ምእንቲ ክትፈልጡስ ከይፈለጥካኒ እየ ኣዓጠቅኩኻ ኣነ እግዚአብሔር ካልእ ከቶ የልቦን ክደግማይ እግዚአብሔር ኣነየ ካልእ የልቦን ብጀካይ ኣምላኽ የልቦን ካብ ምብራቕ ክሳብ ፀሓይ ክሳብ ምዕራብ ብጀካይ ካልእ ከምዘየልቦ ምእንቲ ክትፈልጡ ከይፈለጥካኒ እኳ ኣዓጠቅኩኻ ኣነ እግዚአብሔር ኣምላኽ እየ አሜን ጎይታ ይባርክ
ስለዝበዛ ሓልናይና ኣብዚያ ደው ኢልና ደለና ሓቀይዶ ናብዛም ለኾዚያ መጽና ዘለና እግዚአብሔር ዓብዩ ግና ኸነ ሓደ ኣይነዓቕኒ ላኹም መስገን እግዚአብሔር ፍጹም ስለ ዘይነዓቐኒ ስለ ዘኽበረኒ ስለ ዘኽበረኩም ኣብዚ ብፅሕና ኣሎ ስሙ ይባርኽ መስግኖ እስከ ነዚ ጎይታ እዚ ሃሌሉያ ሓንቲ ቃል ከንብሞ ካብኡ ናብታ ቀንዲ ኣርእስተይ ግን ክኸይድ ኣምላኽ መስገን ኣብ ልበይ ዘላ ዕብራውያን ምዕራፍ 6 እንዳዘመሩ ከለዉ ኣሕዋትና ኣምላኽ መስገን ኣብ ልበይ ዝመፀ ጥቕሲ 13 ኣምላኽና ኣብርሃም ተስፋ ክህቦ ከሎ ዝምሕለሉ ካብኡ ዝዓቢ ስለ ዘይተረኽበ ብሓቂ እናባረኽኩ ክባረኸካ እናብዛሕኩ ከዓ ከብዛሓካ ኢሉ ብርእሱ መሓለ ከምኡ ከዓ ብትዕግስቲ ተፀቢ ነታ ተስፋ ረኸባ ሰባት በቲ ካብኦም ዝዓቢዮም ዝምሕሉ እሞ እቲ መሓላኻ መፅንዒ ስለ ዝኾነ ንኩሉ ምጉቶም ይውዳኣሎም እዩ ስለዚ ከዓ ኣምላኽ ነቲ ምኽሩ ከም ዘይልወጥ ነቶም ወረስቲ ተስፋ ኣዝዩ ኸሪኦ ምስ ደለየ ብማሕላ ኣብ መንጎ ኣተወ በጣም ኣምላኽ ክሕስወለን ዘይክእል ክልተ ዘይልወጣ ነገር ጌርና ንሕና ነታ ኣብ ቅድሜና ዘላ ተስፋ ንምሓዝ ሃዲምና ዝወፃና ብርቱዕ ምፅንና ክንረክብ ኢና ኢሉ ኣምላኽ መስገን እግዚአብሔር ክሕስወለን ዘይክእል ክልተ ነገር ተስፋ ንምሓላን ኣምላኽ መስገን ንዕን ሒዝና ድማ ሃዲምና ወፂና ብርቱዕ ምፅንና ረኺብና ኣለና ስሙ ይባርኽ እልልታን ጣቂዕት ነዚ ጎይታ እዚ ኣምላኽ መስገን ደው ኢልና ክንጽልይና ኣምላኽ ይባረኽ ሃሌሉያ ሃሌሉያ ትፍቕሪ ዋጋ ዝተኸፍሎ ልበይ ሰንቲቑ ኣእምሮይ ቢሒትዎ ከመይ ኢለ ውዕለቱ ክርስዖ ይፈልጥ ካበይ ከም ዝመጻኹ ግን ተዓዲለ ኣለኹ ብጸግኡ ዘላለም ክነብር የምስኡ ዘላለም ክነብር የምስኡ ፍቕሪ እቲ ፍቕሪ ዋጋ ዝተኸፍሎ ልበይ ሰንቲቑ ኣእምሮይ ቢሒትዎ ከመይ ኢለ ውዕለቱ ክርስዖ ይፈልጥ ካበይ ከም ዝመጻኹ ግን ተዓዲለ ኣለኹ ብጸግኡ ዘላለም ክነብር እልልታን ጣቂዕትን እስከ ሃሌሉያ ሓሊፈዮ ብጸጋኻ ገለ እኳ ኣይጎደለንን የሱስ ካብ ምሕረትካ ሓሊፈዮ ብጸጋኻ ገለ እኳ ኣይጎደለንን የሱስ ካብ ምሕረትካ እቲ ፍቕሪ ዋጋ ዝተኸፍሎ ልበይ ሰንቲቑ ኣእምሮይ ቢሒትዎ ከመይ ኢለ ውዕለቱ ክርስዖ ይፈልጥ ካበይ ከም ዝመጻኹ ግን ተዓዲለ ኣለኹ ብጸግኡ ዘላለም ክነብር የምስኡ እቲ ፍቕሪ ዋጋ ዝተኸፍሎ ልበይ ሰንቲቑ ኣእምሮይ ቢሒትዎ ከመይ ኢለ ውዕለቱ ይፈልጥ ካበይ ከም ዝመጻኹ ግን ተዓዲለ ኣለኹ ብጸግኡ ዘላለም ክነብር የምስኡ
يقوللني يسوع كم محرتك علي فيا بتسكاها قلك يقوللني يسوع كم محرتك تفغري وقا ستغفلو لبي سنتيغو أمري بيتو كميلي ولدو كرسو يفلتي كابي كمزي متعون كنت عديلي اللغو تسكو زلالم زلالم كنبر يمسوع زلالم كنبر يمسوع زلالم زلالم كنبر يمسوع زلالم كنبر تذكروا أقول لكم هاليلويا زلالم كنبر يمسوع زلالم أذكركم أقول لكم هاليلويا زلالم يسوع زلالم كنبر يسوع تبغري وقاف تغفلو لبي سنتيغو أموري بيتو كميلي ولدو كرسو فلتي كابي كمزي بتعبو كنت عديلي اللغو تكرو زلالم كنبر يمسو زلالم كنبر يمسو زلالم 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 كنبر يمسوع زلالم كنبر يمسوع زلالم كنبر زلالم كنبر يمسوع هاليلويا أبا زلالم كنبر يمسوع زلالم كنبر تفري وقاس تغفلو لبي سنتيغو أمري كميلي ولدو كرسو نفلتي كابي كمزي بتاغو كنت عديلي اللغو تكو زلالم كنبر يمسوع زلالم كنبر يمسوع زلالم كنبر يمسوع زلالم كنبر يمسوع زلالم قويتا نخبرك أنا مسكنك لنا سلازي وتزي سلازي الوقت كلت محلك እግዚአብሔር كابا خاز عب سلازي له برسخا محلك قويتا نت تسفا زهبكنا أمون كوينكا قويتا أب زمنات أمنت كازي تلوت قويتا
سلاو منتك سلات من حنز قبر كلنا نتذهب كلنا تسفى سالات فتسم كايو بكريستوس يسوس كومو خين الله يمنا مسجنا كلنا زابير أملخنا محرتك يبزحلنا كن ميخا نبقع نجر ولا حتى يبلنا نجزابير رب كن ميخا وننزاربو كلت عقمي يبلنا محرتك كن بزحلنا أبو سلزون كاي خبرك هاللخو أبو يخاك زابير أبو يخاك زابير أبو يخاك زابير دخامنا تفلت صبونا تفلت دخامنا تفلت زابير أملخي دخامنا سنفنانا زي مفلاتنا تفلت زابير عقمي سلزون كنا نخبرك لنا أبزام ذي أخن ملالس كلنا زابير كم تم نقدسان بملز الساجر كيم زابير استوى كلها تساجر الناس لزل الله يخبرك الله الرشاد ما نزل على مسخاس لتمبرنا برتوع متسننا عسل نركب نخبرك لنا برتوع متسننا عسل نركب نخبرك لنا زابير لازم محلها تمسكن عيلوتني محلها زابير كم تزبل كايو خومي خاك زابير كم تيك علكا خومي خاك زابير أمين مخا زحلفوك زابير الساجير كايمي خا أميننا كلنا زابير أموني خا نخبرك لنا سم كاي بارخ علكا ما قد سمر النبي يسوع نتسأل لنا بس ساعات زابير أملك حيل علكا يجلس لنا بود خبي يسوع كل خبرنا عخا يقول آمين كفلوا قوي تبارككم انت يا استقاقي تولني ارستي قرب فلي بلي جن مسوخا تحازي كم محرت እግዚአብሔር ኢና ንብገስ حقي كل ነገር كم محرت እግዚአብሔር ካብ ሰናይነት እግዚአብሔር ስለ ዘይልወጥ እግዚአብሔር ጻድቅ ስለ ዝኾነ እግዚአብሔር ከም ቃሉ ስለ ዝኾነ እግዚአብሔር እሙን ስለ ዝኾነ كاو تبجسنا هنا نحن خنتع عينات سبات كنكون قويتها خمي يزبه جنا انتعنا خنكون ولدنا دلي زبل إنا نشتكي المهار عملاق مسجن مستي سرع زلنا تمرت دما سنبت زوهابنا زلوا حوس سبكة تمرتن كم عينات بحالي كم حبرت كم بتكريستيان كم نعملاق سبات كم ساعات كريستوس كعينات كاركتر بحري كلنا غريتا كم يخلوا الناس جبوا إنا نشتي أنا اختكف لما عالتك عنا زبل نجاري كري لغم مسكن مسجيزي تي كند نجار تي practical زخنا بهيوتنا كان عنا زبل مخنياتو حجب زعاق زابير كان عنا خنا نقولن تيلكم كتقول صوون هيدخلون يوم مالسي زابير سي كم زين عفوت راح يكونس زي بتصحي perfect بقولوا نجار بإنتجريتي ناتو بزربو بجبرو ببحريو بعلامو بجيزة بقولوا إخزابير مع كني بقولن حكي سلزي يوم تايلهم ودا جيلهم مع عمق عملاق كندي حبتو كندي بأثر زي بصحي ما قدو حسب إخزابير تفلت مني زم خرو مني كم جيرمو زفديو إلهم عتيهم قدسان ودا جيلهم من إخزابير حسب مالي عملاق نإخزابير بحر نإخزابير أمننا زاس واينا خنزمر تصنيحنا كابز بمقاس مار كاب مزمور داويت 15 كبقاس نبقاس حسابي سلازي ابتي እግዚአብሔር ዘሎ ህልውና ابتي እግዚአብሔር ዝብህጎ ህልውና ابتي ሰባት ከመይ ክኾኑ ከም ዘለዎም ቃል አምላኽ እንታይ ይብለና ወእግዚአብሔር ኢሎም داويد كزمر كله عبد كان كاز حدر منيو أبكرن قدسنا خاز نبر كمنيو تبقن عنا زملالس صدق زقبرن بلبو حقي ززاربن بلسانو زي حمي نمحازو قال خفو زي قبرن بصاي زي صرفو تتصيف نعو كوين زرايو نفرهات እግዚአብሔር ግና ዘخبرهم زغود او كانت ኾነ ነቲ ዝመሓለሉ ዘይልውጦ ገንዘቡ በሐረጣ ዘሂብ ንጉዳት ንጹሃ መማለጃ ዝቅበል إذا خمس جبر سنزال عالم عيننا وتسنيل تاك عند دليل دلهو نتنا إخزابير أموننت إخزابير عب إخزابير بخلو نجار perfect زخون إخزابير سي عبدون كانوا زحدث مني أورد بكريستوس يسوع أتينا إن حكاي
تا تسفى استهابتنا مغارجات تقنطيتي املاح مسجن نحنا نابتي محدر املاح اتينا ين املاح مسجن جن منيو ابلالو حجي او اتينا او منبار انا حجخ نمهار مالت ابتخرن قدسنا خزنبركه منيو يخم حجي زحدر منيو او خو حاديرو طرح تندبل ديكونس منفس قدس اباخاتكم كحدرن كنبرني سلازبلنا او زنبركه منيو تبقلعنا زملالس صدقي زغبرن بلبخا حقي ززارب بلسانو زحمي نمحازو غلخفو زي غبرو نبصايو زي صرفو يلو ابصطاكو بالمالت مخناجا قند ارستنا مالت قنعنا مس حجي كمزي بيرفكت مخان ايكونكم ككافلكم قنعنا غنتاي مالتي تخزبله زي تلوت بحر ريل زخونه هيوت حزنا افنان لبناس حاده زربانان اتحساسبانان حاده غبرنان زربانان حاده كون قدم بيرفكت مخان ايكون زدل جن ممان كم تازلخا لك مخان وان حدث مخان ميكسد زي مخان مالت ابرايت يبلو تخزبلكا غرهن زلوو يزب زلو حجي تي انتي يزب زلو مالت بقنعنا زملالسن صدق زغبر بلبو حقي ززاربن اب لبي حجي زلو مالت اب لبوسي كمتا اب لبون اب دغيس حاده زخونه سب اب قدم እግዚአብሔር ካ ዝመን ከምታ ዘለዋ ዝመን እሱ ማሕደር እግዚአብሔር ዝነብር ኢሎ ሕጂ ምክንያቱ እቲ ከጽሬና ዝኽል ከበርታዓና ዝኽል ቅድስና ዝኽል እግዚአብሔር ጥራይ መንፈስ ቅዱስ ጥራይ ስለዚ ተአሚና አኡ ዝቀርብ ክልተ ሰብ ዘይኮነ ሚክስ ዘይኮነ ኣብ ሞቲቭ ሓንቲ ሃቀና ጥራሕ ዘለዎ ከምታ ዘለዎ ማለት ሜይቢ sometimes ክጋገኽል ኣይንፈልጥን ግን ኣነውን ኮሙ ግን ሃቆኑ ሓደ ዝኮነ ጥራሕ ኣብ ማሕደር እግዚአብሔር ይነብር ኣብ ከረን ቅድስና ኸ ይነብር ኢሎ ዳዊት ኣብ ዘመኑ ካባር ጅምር ከብልኒሽ ኤግዛምፕል ተሕዝና ኢና ጽቡቅ ገይር ክርዳና ዝኽእል ትርእስቲ ኣወነስት ለሓቅን ክንዛረበኩም ክብድ ኢልን ምክንያቱ ኣምጽ ከተብሎ ቀሊል ዝመስለካ ሕዝ ምሰበልካያ ግን ኣዝዩ ረዚን ምስ ልብ ስለስተሓሓስ እግዚአብሔር ከአቦ ስለዝኾነ ስለዝርዳና ዳንበር ፈጺሙ ልብና ከመይ አይነት መሃኑ ባዓልና ንፈልጠና ነናህና ማለት ግን እግዚአብሔር ግን አቦ ስለዝኾነ ስለዝርዳና ግን አምላኽ መስገን ብድፍረት ኣብ ቅድሜኹም ክዛረብ ኣብቅዕንሎ ማለት አምላኽ መስገን ካላይ ዜና መዋዕል ምዕራፍ 29 ጥቅስ 17 እንታይ ኢልዎ ዳዊት ኣብ ነዊሕ ጉዕዞ እዩ ሕጂ ካብ ቀዳማይ ሳሙኤላት ሒዝና ነዊሕ ንግስነት ምስ ሓዘ ነታ ቤት መቅደስ ክሰርሓ ኣመጨረሻ ንብረት ምስ ኣከበ ኣይተሰርሓን ኢኻ ኢልዎ ግን ንብረት ክእክብ ከሎ ሓንቲ ኢልዎን እግዚአብሔር ኣታ ኣምላኽ ኢልዎ ንስኻስ ልቢ ከም ትፍትን ቅንዕናውን ከም ትፈቱ እፈልጥ ኣለኹ እዚኣ ተረዲኣትኒ ኢሉ እዚ ኩሉ ጉዕዞይሲ መዓት ጌጋታት ነይርኒ መዓት መስ ዝገበርኮ ነይርኒ ሓንቲ ነገር ግን ከም ትፈቱ ፈሊጠ ኢሉ ብዛዕባ ምግጋይ እግዚአብሔር ምስ ሓጢያት እኳ ርክብ ዘይብሉ ተኾነ ግን ክምለስ ልቢ ስለትርኢ ንምምላሰይ ተጊኻኻ ሓንቲ ነገር ይፈልጥ ኢሉ ቅንዕና ከም ትፈቱ እፈልጥ ኣለኹ ሕጂ እኮ ህያብ እኮ ይድህብ ደሎ ዳዊት ኣብቲ ግዜት ንቤት እግዚአብሔር ክህብ ከሎ ደለዎ ወርቂ ዘለዎ ገንዘብ ገሊኦም ክግምትዎ ከለዉ ኢን ቢልዮንስ ዶላር ዝሽረር በዚ ሕጂ ዘመን ዝብል ግን ክህቦ ከሎ ኣይተዓበየን ቅንዕና ልቢ ከም ትፈቱ የድፈልጥ ደለኹ እዛ ዝገብራ ዘለኹሲ ናይ ምግባረይ ዘይኮንስ ልበይ ኢኻ ትርኢ ዘለኻ ይድብሎ ዶ ኣብ ልቢ ጉዳይካ ቅንዕና ከም ትፈቱ እፈልጥ ኣለኹ እሞ ኣነ ነዚ ኩሉ ብቕንዕና ልበይ ብፍታው ኣቕሪበልካ ኣለኹ ኣይገርመኩም እህብ ኮ ይደሉ በቃ ጎይታ ባርካ ኢልና ንሕና ክንደይ መንጨብጨብናሉ ምስ ኣምላኽ ክማጎት ከሎ ግን እዚኣ ዝገብራ ዘለኹ ኢሉ ብቕንዕና ልበይ ምክንያቱ ቅንዕና እዩ ዘገድሰካ ስኻ ኢልዎ ቅንዕና ልቢ እዩ ዘገድሰካ ኢሉ ዳዊት ኣብ ዘመን ጉዕዝኡ ነዊሕ ክጓዓዝ ከሎ ተዛረበ ማለት እዩ ንጉስ ሰሎሞን ክነግስ ከሎ ምዕራፍ 9 ቀዳማይ ነገስ ጥቅስ 4 እግዚአብሔር ታይልዎ ንጉስ ሰሎሞን ቅድሚያ ግን ምዕራፍ دهان الصح عزلكم راف 9 ጥቅስ 4
ምክንያቱ ኣብታ ምዕራፍ 3 ለሓንቲ ንስኻ ድማ ኢልዎ እግዚአብሔር ንሰሎም ክዛረቦ ንዝኣዘዝኳ ኩሉ ክትገብር ሕጋጋተይ ፍርድታተይ ክትሕሉ ከምቲ ኣቦኻ ዳዊት ብንጽህና ልብን ኢንቴግሪቲ ኦፍ ሄርት ብቕንዕና እተመላለሰ ኣብ ቅድመይ እንተ ተመላለስካ ሓጢአት ዝገበሮኮ መዓቲ ዳዊት ዝተጋገየኮ ባይዘወይ ኣነ ደስ ዝብለኒ እኮ ናይ እግዚአብሔር ታቅልዕና ባይዘወይ ኢንዳይሬክት ልታ ብብርሃን ምምልላስ ማለት ኮይ እንኮላ እግዚአብሔር ኮሚ ብብርሃን ይምሽ ኣው ጸልማት የለን ነቶም ናትኻ ብብርሃን ይዘመላልሱ ኣሓባሎምኒ ዳዊት ከም ተጋገየ ኩሉ ሰብ ይፈልጥ እግዚአብሔር ጥራሕ ደይኮነ ኩሉ ሰብ ይፈልጥ ግን እግዚአብሔር ታይብሎሎ ብንጽህና ልብን ኢንቴግሪቲ ዝኾነ ሄርት ነይርዎ ኢሉ ቅንዕናኻ ትኽዝበለ ልብ ነይርዎ ነታ ዘለዋ ከም ዘለዋ ዝመላለስ ከም ዝነበረ ኣነ ካባኻ እዚ ኣደሊ ደለኹ ኢሉ ካባኻ እዚ ኣደሊ ከምታ ንዳዊት ዝባርኽክዎ ክቕፅል ተኾይነ ካባኻ እዚ ኣየ ዝደሊ ዘለኹ ኢሉ ኣምላኽ መስገን ሓደ ግዜ ኣብኣ ድሕሪኢና ቀልጢፈ ክሰግረ ድሓን ኣብኣ ድሕሪኢና ኣብታ ቀዳማይ ነገስ ምዕራፍ 3 እግዚአብሔር ከንጉሶ ናብ ንግስነት ምሰምጾ ንሰሎሞን እንታይ ኢሉ ሰሎሞን መሲልኩም ብሕልም ምስተረኣዮ ኣብ ጊብዖን ማለት እዩ ጥቕሲ 5 ኣብ ጊብዖን እግዚአብሔር ንሰሎሞን ለይቲ ብሕልሚ ተራእዮ ኣምላኽካ እንታይ ከም ዝህበካ ለምን በለ ሰሎሞን እንታይ ኢሉ ሽዑ መሲልኩም ጥቕሲ 7 ንስኻ ንባርያኻ ነቦይ ዳዊት ከምቲ ኣብ ቅድሜኻ ብእምነትን ብጽድቅን ብቕንዕና ልብን ምሳኻ ተመላለሶ ሽዑኸ ብዙሕ ምሕረት ገበርካሉ great loving kindness ይዝብሎ ብዙሕ ምሕረት ገበርካሉ ክመላለስ ከሎ ቅድሜኻ ብቕንዕና ልቢ ምሳኻ ተመላለስ ብዙሕ ምሕረት ከም ዝገበርካሉ ፈልጥ ኣለኹ ኢሉ እዚ ዓብ ምሕረት እዚ ኢሉ ሽዑ ገሊጹ ማለት ኣነ ኸልካኹም ይኸውን ደለኹ እዚ ብዙሕ ምሕረት ንዳዊት ባርያኻ ዝገበርካሉ ነቦይ ከምኡ ኸ ኣነ ኮይነ ክመላለስ እደሊ ኣለኹ ኢሉ ሽዑ ጥበብ ሃበኒ ኢሉ ክልምን ንሪኦ ማለት ስለዚ ኣብ ጉዕዞም ኩሎም ምስ ዳዊት ዝነበሩ ናይ እግዚአብሔር ምሕረት እታ ናይ እግዚአብሔር ምሕረት ፌቨር ዝረኽባ ነበረ ዳዊት ከዓ ኣብ ቅድሚ እግዚአብሔር ልቡ ብቕንዕና ዝቐርብ ዝነበረ ሰብ እዩ ኣምላኽ መስገን ክብርና ኣምላኽ ይኹን ዋላ ምስ ተጋገየ ድሕሪና ምዕራፍ 51 መዝሙር ዳዊት ጥቕሲ 6 እንታይ ኢልዎ ብፍቓደኛ መንፈስ ተግበረኒ ኢልዎ ደግፈኒ ልክዕ ተጋጊኻ ምስ ተባሃለ ዳዊት ኣዝዩ ከቢድ ጌጋ ፈፂም ናብ ዘመንና ርኢና ዘይንፈልጥ ማለት እዩ ከም ተመክሮ ኣይረኣናዮን የለን ማለት ኣይኮነን ግን ዘይረኣናዮ ዳዊት ዝተጋገየ ጌጋ ተጋጊኻ ምሰሎ አውቶማቲካሊ ናብታ ቅንዕናታ ሪል ህይወቱ ተመሊሱ ብፍቃደኛ መንፈስ ደግፈኒ ጽሩይ ልቢ ፍጠረለይ ጽኑዕ መንፈስ ኣውሽተ ሓድስ ኢሊ ዳዊት ከም ዘለዋ እውህ ሳኦልን ዳዊት እንታይ ድፍልልዮ መሲልኩም ሳኦል ኮስተጋገያ ጌጋ ንስ ዝበለታ ብናሃና ማዕቀን ማለት እግዚአብሔር ንኣመልቃውያን ኣጥፋዮም ምሰሎ ኣጥፊዎም ኮይ ንሓደ ንጉስ ነቲ ንጉስ ጥራሕ ንጉስ ኣጋግድሽም ንዑ ጥራሕ ይዝዎ ካልኻ ጽብቕ ዝበላ ከብቲ ከዓ መቸም ንጉስ ከኣዘዘ መቸም እቶም ህዝቢ ነተን ጽብቕ ዝበላ ኣይወስዎን እዮም ንጉስ ኣዚዙ ማለት ንሕስያ ይብሉን ንወዲ ዮናታን ክቐትል ኮን ሕስያ ዘይብሉ ንጉስ ኮኸም ምሒለ እንተይሉ ጣዕ ይደብር دحار كابتن سبح زبالاتهم مسمعة تنحى أنت دمسان كسمع مسمع ساميل تايلو إذا نحاسي ولا نبرتهم أطفاء ديكون كنيله كم يجيركم ده أنكل لا إذا نحى أمسخان تولس اتهزبوا كوي تجاجي خندد اتهزبسي نجزي عبير كن سوال ليلسي كن كبن مثلا نس حرايد حنيله نقال نجزي عبير علي خايلوش كن عنا زي بلو هيوت نجزي عبير يوجدوا هيتحازوا لي يوجدوا يا عليو سلسة جاجيت راح يكون نتاجيجا بقنع لبي من لا شيء هبلان دحركو أخبرني خبلا خلا أبكن مجزايبير ديكون أبكن متسبات بجها أخبرني يلومبر نسعو ونقنعنا ينور الحواتي سلزي في اللي يمرين تتجاجي داوي تازي جزيف كهنسو كنعنا لبي سلزنا ورق نجزايبير تايلو مسيلكم كنوع لبي زلوي داوي زخم لبي واي زخم لبي أجهم بزعبات نجيجاتنا ديكونا خنصب زلنا እግዚአብሔር ዘገድሶ كنعنا لبي رايت زخونه
ልቢ ሒዝና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ደው ምባል ምምልላስ ይዘድልዮ ሃቀናና ኣሕዋተይ ብዘይ ቀልዓለም ቅኑዕ ክኸውን ኣለዎ ማለት ብዘይ ቀልዓለም ኣብ መንግስቲ ኣምላኽ ቅኑዕ ተዘይኮይኑ ንፃወት ኢና ዘለና ወላ ሓንቲ ካልኣይ ንገብር ኢና ዘለና ብጣዕሚ ዘገድስ ንጌጋታት ዳ እሞ ንሓድሕና ክንተኣላለ ንኽእል ኢና ንልቢ ግን ሕሱም እንጎራሓን ኮይ መን ከስተውዕሎ ይኽእል እግዚኣብሔር ንልቢ ይምርመሮ ከላሊት ይፍትሾ ኢልዎ ወእግዚኣብሔር مرمرن نلبي فلت فتشن حسابي فلت ما قد عمصات تلن سري نابتنا يزلال ما قد ابيلكا مرحني لبي بتعمي قد سغزابير دس يبلنا كن نزز خون لبكو هيبنا بكريستوس يسوس حج سلازي بلكم روحوا سلازلكم صحيبه يكونكم دمصاكم دلكم نزز خون لبي هيبناس كوم خنمالالسلو نخل صغخا هيبناي ذاسواي كوينا خنزمر صنيحنا ናይ እግዚአብሔር እሙንነት ናይ እግዚአብሔር ሕያውነት ናይ እግዚአብሔር ሰናይነት ሪና ስለዝኾንና ኮይና ናብዚ መጽኢና እግዚአብሔር ነምልኾ ዘለና ከምኡ ኮይና ክንመላለስ ግን ይደልሎ ማለት እዩ ክብርና አምላኽና ይኹን ኣብ ዘመን ኢየሱስ ክርስቶስ ድሕሪና ኢየሱስ ክርስቶስ ናብ ግለሰባት ክኸይድ ከሎ ኮንታክት ክገብሮም ከሎ ክረኽቦም ከሎ ኣብታ ልቦም ይዝሪ ሓደ ካብቲ ዝረአዮ ንናትናኤል ሓቀይዶ እንታይ ኢልዎ ናትናኤል ኮንታይ ዱ ነይሩ ኣብ እስራኤል ተስፋ የለን ኣብ ናዝሬት ካብ ናዝሬት ዳታይ ተስፋ ኣሎ ኢሉ ኣብ ትሕቲ በለስ ኮፍ ኢሉ ነይሩ መንፈሳዊ ዝነበረ ከይመስለና ፉሊ ዝነበረ ይኮነን ናትናኤል ካህና ይነበረ አይ ዶንት ቲንክ ሶ ተዘይ ተጋገ ወላ ሓንቲ ይነበረ ልክዕ ወጽ ከሎ ግን ጉርሒ ዘይብሉ ሓጉዝኒ ቅኑዕ እስራኤላዊ ናትናኤል ፈሪሳዊ ተባሃለ ቀያፋ ተባሃለ ንኹስቶ ኣይተባሃለን ሓደ ኣብ ትሕቲ በለስ ኮፍ ኢሉ ዝነበረ ጉርሒ ዘይብሉ ቅኑዕ እስራኤላዊ ሽዕባ ከሎ ኣበይ ትፈልጠኒ ኢሎ ጎይታይን ኣምላኺ እዚ ስለ ዝበልኩኻ ገሪምካ ኣሎ ኢሎ ካብ ሕጅኒ ነው I will have intimacy with you ኢልዎ ሰማያት ተኸፊቱ መላእኽቲ ኣምላኽ ክወርዱ ክዲቡ ከለዉ ዕዒንትኻ ተኸፊቱ ክትሪኢኻ ሪሌሽን መንፈሳዊ ነገር ክኽፈተልካ ኢልዎ ኣምላኽ መስገን intimacy مسخالني مسلبخا قدالني لو املاح مسك كابي ابيغيسو እግዚአብሔር ይበግሱ ሓንቲ ጥራሕ ነራቱ ንጽፍ بالكلسي ልቡ ከም ታዘላታ ሪል ኮይን እግዚአብሔር ቀሪቡ አምላህ መስገን ኢየሱስ ክርስቶስን ድሕሪና ነታ ምዕራፍ ዮሐንስ ምዕራፍ 4 ተሪና ጥቅስ 17 ኮሚ ዝብላ ማለት ነታ ሳምራዊ ሰበይቲ ማለት أتسبيتي لو أتقص 17 سبعي بزعوا سبعي حتى خلوا يسوع كرسوس متشم نمنتاي كما يلحاتيتوا حدا جزيت خبدك مو سبعي كمومسي ويل ديسكاس يلوا تريكي كونتن زي تريكي كونتن أيفلت النيرو فلتن بار سبعي كموتسوعي ويل توك يلوا حجي منال باش أنا بدقة تزريع سبعي والله خنمسو خنكيد ملكو ساقن بلبا سبعي يكونن سبعي نسا كويد نبر بلبا سبعي يكونن أبلبا سبعي يكونن أبراكتيكالك يتم يكونن أيو حنسا أختي قورو حنسا أختي كله I don't know the detail كواتا زي فلتنا بلبا جن سبعي يكونن يبلين سبعي لاتو لبرا يحج فلياتا تا براكتيكال سبز فلتا هيوت كلها فليا سبعي يبلين قالو كمان يبلت مالس حدو اللوغن سيق يبلت يبلين لبي زيا ازي سبعي يكون ازي اسل زبلك حقي تزارك شو منفساو نجر قلت الله جميل انتمي سدو جميرة من مخانو قليص الله لباد ما وقعوا تنكفوا أملاخ مسجن كيداس المدحان مغنيات كوينا أيقور مكون زبق ستاجن سبايكم سي مثلاث لبا كويريو إذا سبزيا جيجاني روادو حات إذا سبزيا كل ليتي I don't know أنت تجبر كوين فلتانينا شدش تدي من يروما كندز نيرما زخا شابعي دي شادشة سبعيكي أيكونن كأزي
أملاخ مسكن እግዚአብሔር ንልቢ ይምርምሮ ንኮላሊትካ ይፍትሾ ልቢ የገድሲ ማለት ቅኑዕ ልቢ ክህልወና አፍናን ዘረባናን አትካይዳናን ሓደ ክኸውን ይደልየሎ ኣምላኽ መስገን እዚ እቲ መንፈሳዊ ባህሊ ካብቲ ሓደ ኣብዛ ማሕበር እዚኣ ከነእትዎ ዘለና የለን ማለት ኣይኮነን ግን ብምርዳእ ክንገብሮ ዘለና ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ ቅንዕና ኣብ ቅድሚ እግዚአብሔር ምስ ገዛ ርእስና ሲ ቁንዓት ንኹን ኣሕዋተይ ምስ ገዛ ርእስና ቁንዓት ንኹን ንርእስና ኣይነታልላ ኣብ ቅድሚ እግዚአብሔር ምስ ገዛ ርእስና መጀመርያ ምስ ገዛ ርእስና ድሕር ቀሪምና ኢና ንገዛ ርእስና ድሕር ግልጽ ጌርና ኢና ኣብ ቅድሚ እግዚአብሔር ነቲ ነገር ትነቕርቦ ሕቡ ነገር ኣይሃልወና ኣብቲ ጸልማት ሰይጣን ኣብ ሓይሊ ይረክብ ዛይን ረሳያ ንሕና ግን ደቂ ብርሃናት ኢና አሜን ደቂ መዓልቲ ኢና ብብርሃን ኢና ንመላለስ ስለዚ ከምታ ዘለኻያ ሙኻን ማለት ዘረባኻን በካይዳኻን ከም ዘለኻዮ ሪል ህይወት ምንባር ማለት ደቂ ብርሃን ማለት ብብርሃን ኢና ንመላለስ ማለት ህይወትካ ብብርሃን እዩ ዘሎ ማለት ጸልማት የብሉን ዝተሓበ ነገር ተሎ ግን ኣብኡ ሓይሊ ኣለዎ ሰይጣን ኣብ ጸልማት ሓይሊ ኣለዎ ማኒፕሌት ይገብሮ ሰይጣን ስለዚ ህይወትና ብምንታይ ይኹን ብብርሃን ምስ ቅንዕና እንታይ ዝተሓዝ ብርሃን ሕቡ ህይወት ኮምፓርትመንት ኣይሃልወና ኣብዚ ካልእ ህይወት ኣብዚ ንዓይ ክትረኽቡን ከለኹም ካልእ ህይወት ኣነ ከዓ ሶሪ ንዓኹም ዳ ተኪረ ኣነ ከዓ ንካልእ ኣብ ነብዚ መድረኽ ፌስ ንፌስ ክርከብ ከለኹ ካልእ በቲ ድሕሪ መጋረጃኻ ካልእ ፌስ ስቴጅ ዝበሃል ኣሎ ባክ ስቴጅ ከዓ ዝበሃል ኣሎ ኣብ ቅድሜኹም ከምታ ዘለኹ ንዘረባ ኣይደይኮነ ሕጂ ሰብኽ ስለ ዘለኹ ከምታ ዘለኹዋ ባካ እንተ ዘይኮይነ ቅንዕና ዘይብለ ህይወት እዩ ማለት ስለዚ እግዚአብሔር ታይደሊ ቅንዕና ካባና ይደሊ ፍሮንት ስቴጅ ባክ ስቴጅ ኣብ ማሕበር ኣብ ድሕሪት ኣብ ኩሉ ህይወትና ከም ግልይ ቁንዓት ክንከውን ጎይታ ይደልየና ኣምላኽ መስገን ምናልባት ሓደ ግዜ ነታ ቅንዕና ንፈርሓ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዋላ ምክንያቱ ብዙሕ ጎደሎ ከም ሰብ ስለ ዘለና ገሊኡ ኣብ ቅድሚ ኣምላኽ ዋላ ክንቀርብ ከለና ገሊኡ በዚ ነቐምጦ ኢና ኩሉ ይኮና ነቕርቦ ሓደ ግዜ ጸልዩ ድሕር ተባሂልና ብዛዕባ ኣብ ኢራቅ ዘሎ ውግእ ወይ ድማ ክስታይስ ክንጸሊ ወይ ኣብ እንታይ ደሎ ሕጂ ኢራን ደለው ሓቅና ዲና ልብና ልክዕኹም እዩ ከምኡ እንተኮይኑ ሶኬ ንግበሮ ግን ልክዕ መጀመርያ ናትካ ነገር ግበር ትኽክል ከምኡ ኣብ ውሽጥኻ ከምኡ ድዩ ትትገብሮ ዘለኻ ልክዕ ከምኡ ድዩ ብጣዕሚ ወሳኒ ሕዋተይ ምክንያቱ ዝመዝን ዘሎ መን እዩ እግዚአብሔር እዩ ኣቦ ስለ ዝኾነ የንብረና እኳ እንተኾነ እግዚአብሔር ከዓ ጽቡቕ ገይሩ ከምቲ ንዳዊት ተጠቕመሉ ጽቡቕ ገይሩ ከምቲ ንበዓል ጳውሎስ ተጠቕመሉ ከምኡ ገይሩ ኣቕሓ ክብሪ ንበዓል ቤት ዝጠቅም ንሰናይ ግብሪ ዝተዳለና ክንከውን ጎይታ ይደልየና እዩ ኣምላኽ መስገን ስለዚ መጀመርያ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኩልንትናና ኩሉ ግዜ ብቕንዕና ንቕረብ ብግሩህ ልቢ ንቕረብ እግዚአብሔር ካብቲ ንሕና ንህይወትና ንፈልጣ ካባና ንላዕሊ ንህይወትና ይርዳእ እዩ እግዚአብሔር ስለዚ ካብቲ ዘለናዮ ዘይምቹ ዝኾነ ነገር ሰባት ዘይፈልጥዎ እግዚአብሔር ከውፃና ይኽእል እዩ ሓደ ግዜ እግዚአብሔር ብዘይ ቅንዕና ምቕራብ ዳ እዩ ዝጸልእ እምበር ብቕንዕና ምቕራብ ይፍውስ እግዚአብሔር ሕዋተይ ናይ ምፍዋስ ዓቕሚ ኣለዎ ናይ ምትንሳእ ዓቕሚ ኣለዎ ንቁስልና ንድኻምና ንጸልማት ኣካይዳና ናብ ብርሃን ናይ ምውፃእ ናይ ምጥዓይ ናይ ምፍዋስ ባህሪ ኣለዎ እግዚአብሔር ንዳዊት ከምቲ ዝተጋገዮ ከምኡ ይፈደየን እግዚአብሔር ብምሕረት ኣሳጊሮ ቅንዕና ልቢ ስለ ዝነበሮ ዝፋን መንግስቱ ንዘለዓለም ኣጽንዕዋ ቅንዕና ስለ ዝነበሮ ሕዋተይ ካልኦት ኣብ መገዲ ተሪፎም እዮም ክንድትናቱ ተጋግዮም ኣይኮነን ግን ቅንዕና ልቢ ስለ ዘይነበሮም እዩ ኣብ ህይወትና ስለስተ ከይንጋገደ ይኮንና ክንፈርሕ ዘለና ልብና ሕቡእ ኣጀንዳ ሒዙ ቅድሚ እግዚአብሔር ከይመላለስ ኢና ክንጥንቀቕ ዘለና ከም ግለሰብ ሕዋተይ ስለዚ እግዚአብሔር ነቶም ቁንዓት ቀረቦም እዩ ምስኦም ከዓ ኢንቲሜሲ ይገብር ይተሓሓዝ ምኽሩ ከዓ ይገልጸሎም ኣምላኽ መስገን ስለዚ ቀዳማይ ዮሐንስ እንታይ ብለና 1:7 ከምቲ ንሱ ኣብ ብርሃን ዘሎ ኣብ ብርሃን ተተመላለስና ግና ንሓድሕድና ሕብረት ኣለና ደም ኢየሱስ ክርስቶስ ወዱን ካብ ኩሉ ሓጢአትና
ينصحنا إلو أبرهان ممللاس يدلي أبكن عنا نبرهان موسى الله مثالي أبرامي حمش تقاب شومان تسقى 10 3 نوح زبالتها نعوالا لحن كستايكو كم ببا أراب حمش تقاب شومان تسقى 10 3 فربرهان بسناي زبلن بصدقن بحقن يم قدم صلمات نيركم يخم بغويتا غنا حج برهان يخم نغويتا زحغسونا مرمركم كم دق برهان كنكم تملالسو غنحوم د امبرنت فرز زيبلو غبر صلماسي اي تحبرو تي باتاتهم بحبو زغبر نمزرابو كوانوري غناخ اتغهود زبله نسو برهان يمو كله زغنح زبله بت برهان يغهاد ايو حجي تحبو مني ناب برهان زوصو زغهدو مني ببرهان كغنح خلي لو املاح مسكن سلازي ببرهان قنعنا لك ማለት بمرهان تملالس አለኻ ጎደለኻ ከም ዘለዎ ጽቦካ ከም ዘለዎ ማለት الله مسكن ንምንታይ እዚያ ዝብላ ዘለኹ ሓደ ሪክ ዋረን ዝበሃል ናይ ኣምላኽ ሰብ ትፈልጥዎ ኢኹም why lilu sin might be a personal choice ኃጢአት ምግባር ምርጫኻ ኸውን ይኽእል በይንኻ أنا بيني يكبر كل حاجات كلهم كيترين تقولهم كلهم جن بلالو it is never to really be a private matter in its impact أبتتصلوجن نبين خاطر راح يكون نزتصلو بلالو عجت حاجات بين خاطر قبرت خليها أبتتصلوجن private هيكون تصلوجن نقول لي زتصلو ምክንያት እግዚአብሔር አምኖ ሰከፍ ሰብ አጀንዳ አለው እግዚአብሔር በፍላይ ድማ አመንቲ ምኽር ለዎ አሜን ኣብ ሓደ አገልጋል ዝትሪእዎ ገለ ጥራሕ አይኮን አምኖ ሰከፍና አገልጋል ተሐድሽ ኪዳን ከውን ከአልት ካብ ገበረና ጎይታ ምኽር ለዎ አምኖ ሰከፍና ስለዚህ በይንና ንጋገ ጌጋ ሓቢና ንኸይድ ፐርሰናል አይምሰለና እንታይ ጽልዎ ግን ፐርሰናል አይኮን ፕራይቬት አይኮን ኢሉ ገሊጽዋ መጣም ገሪማትኒ ለዚህ كله برايفت نقبره صلوه بفلاي دما خم حبرت دحر كوينو صلوه جن كبد بلي سلازي بقنع لبي إنا أبكن مجزابير مجمرة خن مالات زلنا مقتصال عمنا حد عندنا أبكن مجزابير تقنع عن أنت قدشنا أنا أوام الله أبكال السباي قدسنني خاين بنينا عمنا حد عندنا كم حبرت دما بفلاي دما خم حبرت أبز خفت راح لنا يكون أنا بسيدات راح يكون كوفيلنا دلنا نحنا بكرسوس يسوس انتينا حدا ناس كبلو سدرابيت أملاخ ناس كبلو نا أملاخ ورسونو كريستوس كموارسي ناس كبلو هو أنا زورسو كفتان هيجزانا مسحواته سكون كوي اللهم تسينكم أو قاصيركم هيفلتني أما نجست أملاخ جن حدينا اللهم مسكن ورسينا أبتا برايفت نا هيجزانا ما نمسك أي متسني فجأة حدا لزيا حجي أبتينا أملاخ نجرجن ناملاخ ورسون كريستوس كا موارستينا حنت نجر كحتك do you think أو كلنا نقص نزال عالم بحاسة إن نبر حواتي لنا نحسب كم لنا نحسب حواتي حسب أي تحسبوني هم يبلوكم ليه قلنا تحق نمسحج كل شيء نحسبه نتي بأكل بسجا حوخا قربا زخونة بعلت بيت كخا أنت خوينا خومخا أبتزلت كعدمة بحاسة سلزلة خلنا كل نجار متشم كانوا ينكهم تقولوا تجبر تفتني حكي أبيتك زي أمريكا نزل عالم بحاسة أنت ما يسوينا أن ننبر سباتنا بكريستوس يسوع حدينا سكول حواتي أبزت رأوي اللي تايلن باريا اللي شوية اللي تبعتها اللي أنسيتي اللي كلنا بكريستوس يسوع حدينا ورستد معنا أنت ما يسقلونا يقبل اتنور سوغا زلالما هيوتي زلالما هيوت كا بدم يسوع كريستوس زورسنايو من حاني املاح مسكن سلازي نحنا حدينا حجي زو قداسي حجي تفالالينا مالت غود مصي مالت غود حدينا حجي بزعبا زيم قصر طرح يكون كنزارب بكريستوس يسوع امينو امدحن زلو انا نزارب زلنا
ምናልባሽ ኣብ ዝባ ኣካል ከህሉ ይኽእል እዩ ንምሳሌ ኤፌሶን ምዕራፍ 4:5 ቅልጥፍ ክብለ ስለዚ ከዓ ንሓሶት ኒው በልዎ ኣካል ሓድሕድ ኢና ሞ ነፍሲ ወከፍ ምስ ብፃዩ ሓቂ ተዛረቡ ሕጂ እዚኣ ታቀንዕና ምስ ምዝራብ ሓቂ ምዝራብ ኢልና ስለ ዘተሓዝናያ ኣብቲ ዲቴል ዝኾነ ላይፍ ስታይል ኣይኮነትን ታቐንዲ እታ ኣብ ልቢ ዘላ ልብናን ህይወትናን ሓደ ዝኸደሉ መገዲ ማለት ስለዚ እንታይ ትብለሎ ንሕና ኢሉ ንሓሶት ኒበሉ ኣካል ሓድሕድ ኢና እሞ ነፍሲ ወከፍ ምስ ብፃዩ ሓቂ ተዛረቡ እንታይ ስለ ዝኾና ኢና ኣካል ሓድሕድ ኢና ቆሎሴ 3:10 እንታይ ኢሉ ንስኻትኩም ነቲ ኣረጊት ሰብ ምስ ግብሩ ቀንጢትኩም ከምቲ ምስልቲ ዝፈጠሮ ጌርኩም ነቲ ንፍልጠት ዝሓድሽ ሓዲስ ሰብ ዝለበስኩም ንሓድሕድኩም ኣይትተሓሳሰቡ ንሓሶት ኣብዚኣ እንታይ ኢልዋ ኒው በሉ ሕጂ እንታይ ሓሶት ዘይኮንካዮ ክትከውን ምፍታን ኣብ ልብኻ ዘየለ ብኣፍካ ምውፃእ ሓሶት ኣብ ልብኻ ከምኡ ዘይኮነ ብኣፍካ ግን ኣምስሉ እዩ ማለት እዩ መልቆና ክእል እዩ ግን እንታይ ብለና ኣሎ መጽሓፍ ቅዱስ ኒው በልዎ እስከበልዎ ኒው በልዎ ዋላ ከነጣዓዕም ኢልና ኣይንግበሮ ምናልባሽ ሓደ ግዜ ጥቕሚ ህልዎ እዩ ንፅቡቕ ኣይዶን ኖ ሕጂ ፅናሓና ሓራይ መማጎቶ ኣይኮነና ግን ፈፂምና ብዝከኣለና ንሓሶት ኒው በልዎ ኣካል ሓድሕድ ኢና እሞ ነፍሲ ወከፍ ምስ ብፃይ ሓቂ ተዛረቡ ንምሳሌ ሓኪም ኩሩምቲ ኻሲ ኣብዚ መዓት ጎርጊዳ ሓደገኛ ከም ዝኾነት እንዳርኣየት ቤቲ ሚኪ ሽግር የለና ጆኻይላ ተትሰደኒ ወይ ዝኾነ ዘይርዳእካ ክብድ በለ ሕማም ክህሉ ከጓንፍ ክእል ብክርስቶስ ኣምላኽ እኳ ፈዋሲ ተኾነ ግን ተሓኪም ከይነገረካ ትሚልካ እንተዝኸይድ ይሕስወካ ደሎ ንዓኻ ኸ እንታይ ገብረካ ኣሎ ናብ ሓደጋ እትወካ ኣሎ እሱ ዝፈልጣ ኣብ ልቡ ዘላ ካልያ ንዓኻ ዝብለካ ዘለኻ ካልዩ ስለዚ እንታይ ዝብለና ደሎ ንሓሶት ኒው በልዎ ኣካል ሓድሕድ ኢና እሞ ነፍሲ ወከፍ ምስ ብፃዩ ሓቂ ተዛረቡ እዚኣ ሓቂ ተዛረቡ ሕጂ እንታይ እያ ተመልክት ዘላ ንሓድሕድናሲ ንምትሕግጋዝ ንምትእርራም ንምፅንናዕ ንገለስ ሪል ዝኾነ ኮሚኒኬት ሃልወና ማለት እዩ ሓቂ ዝኾነ ኮሚኒኬሽን ይሃልወና ንምሳሌ ሓደ ሰብ ዘረባ ሕፅር ተቢልልካ ወይ ኣብ ዘረቡ ብዙሕ ጥንቅቕ ብል እንተሎ ዝኽብረካ ደሎ ከይመስለካ ወይ ፈሪሕካ ኣሎ ወይ ተፍርሖ ኢኻ ፍሉጥ እዩ ማለት ጥንቅቕ እንተበዚሑ ኣካል ሓድሕድ ኢና ክስካ ኣካል ሓድሕድ በሉ ኣሕዋተይ ኣካል ሓድሕድ ኢና እዚ እንታይ ክብል ከሎ እዚ ክብል ከለኹ ምስ ኩሉ ሓደ ዓይነት ተርከም ዓተር ኣይኮንኩ እንድዛረብ ደለኹ ከከምቲ ኩነታቱ ማለት እዩ ከከም ኣገልግሎት ተኮይኑ ከከምቲ ኩነታቱ ግን ብግርህነት ሓቂ ንሓድሕድና እናተዘራረብና ሓደ ነቲ ሓደ ይህነፆ ከም ዝብል ከምኢና ክንከውን ዝግባእና ከምቲ ልብና ከምቲ ሓውና ክኾነልና ንደልዮ ከምቲ ሓፍትና ክትኮነላ ትደልዮ ምእራም ተደልዩ ክንእርም ኩሉ ነገር ንክንገብር ሓቂ ምዝራብ ከድልየና እዩ ንምሳሌ ከምፃሲ ኣብ ኢዮብ ዘላ ምዕራፍ 33 እንታይ ኢሉ መሲሉኩም ኤሊሁ ክዛረብ ከሎ ኤሊሁ ይመስለኒ ኣብዚ ተላ ያ ኤሊሁ ምን ትቅልጥፍ ምዕራፍ 33 ጥቅስ 3 እንታይ ኢሉ ብዛዕባ ኢዮብ መቸም ኩሎም ናናቶም ተዛሪቦም ግን እንታይ ኢሉ መሲሉ ዘረባይሲ ቅንዕና ልበይ እዩ ኢልዎ መጀመርያ ትፈልጥ ዘለካ ይድብሎ ዘረባይ ቅንዕና ልበይ ሜቢ ገይጋ ክኸውን ይኽእል እዩ ግን ዝዛረቦ ደለኹ ካብ ቅኑዕ ልቢ እዩ ከናፍረይካ ነቲ ዝፈልጦ ብቕንዕና ክነግራ ነቲ እንድፈልጦ እታ ተረዳእትንስ ብቕንዕና እየ ዝገብራ ዘለኹ ብዙሕ ከይፈልጥ ይኽእል ኸውን ኣጉዲለ ክኸውን ይኽእል ግን ነታ ዝፈልጣ ግን ብቕንዕና እየ ዝዛረባ ደለኹ ኢሉ እንታይ ኢልዎን ኢዮብ እንሆ ኢልዎ ጥቕስ 12 ኣምላኽ ካብ ሰብ ይበልፅ እሞ በዚ ዝተጋጊኻ ኢለ እመልሰልካ ኣለኹ ኢልዎ ዳዊት ኢዮብ ሓደ ግዜ ክብድ ዝበለ ዘረባታት ዝዛረብ ስለ ዝነበረ ኣምላኽ ረሲዕኒ ኣምላኽ ከምዚ ገይርኒ ገፊዕኒ እብል ስለ ዝነበረ ኣነ ናይ ብሓቂ ክነግረካ ኢልዎ እዚኣ ሕጅታ ንሓድሕድኩም እንታይ ሓቂ ተዛረቡ ኣይትተሓሳሰቡ ትብል ደላ ብፃይካ ሓቂ ተዛረቡ ማለት እዚኣ እንታይ
كندتا استردعتك كندتا بصحة لها ريل بزخنة كإرمة مسدلة كإرمة كخلق بقنعنا يزجبر هذول قبل عليها تعبيكم كون إذا رايتي لسه حسبك أنت أملاك كابسة بيبلسمه بس تجاجي خا زوي أقرار برحج تجاجي خا نخبلسي سجيرة تقصي أيلا جاب كون راح مقنعته تقصي ثلاثة تقصي 10 ثلاثة ينبي بالكم جن أنت يجيروا مسيركم أنا زار بدلخو بقنع لبي جن زاد زبل كاجن جيجا جريهم كإرمة خلون حاو نتبصايو بقنع لبي كإرمة خلوينا نريه مالتي أملاك مسكن سلزي بقنع لبي ريليشن كلونا زقبو مالتي من الباش نزر ريليشن زحواتي كي ترد أنا نحجب جوجلة تجيركم كم تنعايز رد أني تشمدي خوص عليكم ولا جوجل تبي لكم جروب تجيركم نعاي كم تستعملني زي أبكن مجزابير كان عنا زي بقول أكايداي كلهم بكريستوس يسوع نعاي حديهم أقرارباي أبروتشي كم تستعمل كخ أربعكم تخالكم بكريستوس يسوع جن حدينا حتى نجرك حتىكم حج حدا جزء يهودات فلتوا خمش يسوع كريستوس كتحزم سدله انتاي لو مسيلكم كتحزو خدله هلا انا نتخيد انتاي زغبرو كان انتاي له بسعمو سعمو خلخ انتاي له مسيلكم اب الله مثلا اب لقواس نو ابرا ماريكوس كم بقولكم نجنا لك ماريكوس معرف 10 14 15 انتاي له داوي يهودا مسيد ما بوبونا او قريبو ربي يلسعمو دقنعتي تمثل نزيا اما ابلكو استع انتاي لنا غويتا يسوع كريستوس بعلو يسوع دما بل يهودا يلو نود السبدو بمسعام تتحزو لها بلو تعيون تا نعون متحزيا تقال كنت انت ربي لسعمو يسوع كا بمسعام نود السبت تتحزو لها كان عنا زي بلو قبري يجيرو يهودا بطعمي زعات تقاقي زي كونسي أقاورو قن فتسيمو كان عنا ينبورو كلهم كو تقاقي ميا قن نجيقوم تأمينهم دا أمبر كم زعينا تريكي أي تتصاوتو أبيت إكزابير تريك انتولو كبيدي حواتي زقال زايدون تقريني عديو ولا أنت أي فلتكون بزخونة من السالة قبر هاريات معرف حموشن فلتينا هانينيان سب إيران فلتو من حكي التاكشرت ببرتع منفس ناي منفس قدس تناقق حموف منا قبرت كلها سب زلو انها بخلو جو كل مهاب قنعنا يكون كندبلو زلوهم قنافت جيزيت بفلاي بعل برناباس زبهالو ازيوم بروخا سبات زلوهم شي تماو زمصلو جيزي معرف حموشته تقص حدا انت يتبل هانينيان سب ايران قنا اب غزام السبيت انت جبر بلنا تمخرس كبلو ايدا عندس اي تبلنا قن تمخيروم كابت شطو فرق تريفوم لك خمس أخلو أنت إلو بيتروس بل حننيا إلو أخلو الحمد لله كمان يقولون تاتقص بل حننيا بحكي الذهب كان ناسي كله تتشت أدي إلو أخلو حتيتو سواء أنت إلو وي أي بلن ولا قد إيمن كمان يقولون ولا فليت إني لسه أحسن بدن هو أو كن مجزابير أتم حواتي هو ماليس خمزينا غيرنا ديفل كانوا دفروا تقوليهم ابزي اوصيهم كما خطغوا ابكن مغزيافير تايلو شعو بل نمنفس قدوس مبر بزعبات مهابا يكون تزاريبو نعانا نسبا يكون كان زحسخه قدمو كي تشته ناتكاي مستشتخه ناتكاي the problem is قنع لبي حاسكان سلازي ميلاي تعالي سبيت خلك the same سمعت كاسة بيتها لك حط the same حتى توسخها أوه كبيدي حواتي بيتك زابير كان أنا زي مهلاو كبيدي بخفي لك أن إحنا نقارا دلو قصري بلدن I don't know أنا بزح الليلة دامن زاسوينا كل جزء نحد حنا نتعرار مزلنا the same كاسة خمام استجاجيت كا كل اليوم واتيم كابتن محضر كابتن إكزابير presence
وصيم كابتعيو تقليفهم كبيد حواتي إذا ساعات زيهم تزمنوا أنا probably I'm تقطعني ليه زعمن جن زي ما إيمان أزيو كبيد مخانيو زرقنا كل دحرينايو جحازي كلاي نجسترينا تفلتوهم جحازي تفلتوهم مش نا إلسا أقل زنبري إذا جحازي اتناتو أقل دمر حدول أقل قالي كم يزبله إلسا مالي perfect ناي بحق كابتم نبيات ببحريو بكايدو بزاربو بأقل قلتو أزي زنبره نعم لحسبيو إلسا مالي ناتو أقل قالي ناتو تختالي probably ناتو تكاي إذا سبزجن هذا جزء نعمان دبحال تفلتوهم تتاريخ ناب إلسا مسيو مستفوسه gift هو مسدلين إلسا أي دحان ترفني أنا كبالة كاني مسلو أنت جيرو جحازي تحبيو خيدو حاسي مالتي تزاريبو أجاش مسمولو مقويتاي حدا قال هي بحبن مسلو مسحابو أو حدا جزام تسوا أغمي توان لك أبي إلسا قرب مسألة أبي تعني خايلو فليتنا عيبلن إلسا قومي زبلني أملاخ سبي كندي ريفيليشنز رئيسفسي فليتنا كايبلن كم يلب خبيد مسيلكم ولا سن بدي يبلو فليتنا كايبلن أبي تاني حمسلت هاي ولا حنت كابتا تجاجا إتا ولا حنت زبالة أخبات أردك أملاخ ريو والله وي كم زي عندك يرسيحيته كأني رقلال ولا حنتي أمونا النبيات ناي إلسا خندي تأمر زراعي خندي ميراكل زراعي خندي عبيتي نجار زراعي إلسا نز نجار أيفولت أني الحاسيبو بمنفس أملاق مالتي أمو نحنا دحر تقنعنا وقدل تبي الناس نبيات ديم زد لينا نالباش لب دحر ترير حواتي نبيات حيزكا حواري حيزكا منفس قدس حيزكا كبيديو كلازي فتسم بسبات زي كنا خندرخ دلنا نعم لخ فرحنا بقنعنا بيتك زي أبير كن ملالس نبيتك زي أبير كين قدعة نحنا بخالصة كين قدع كلنا بقنعنا ممللاس يخونا لنا حواتي ملاخ مسكن زي أبير كردانا نامج أرشا قزي باولوس أمج أرشا انتايلون سب كورنتوس كزاربون كله معرف شدش ترينايو باولوس أبكالاي كورنثوس بزح بزعبا ناتو نجر زحالفو مكرا نسقطينا دربيات غناي كونان غفعاتينا يغفعنا غنا نابله بزح خزارم صنعه تايلوم شو مسيلكم سب كورنثوس 11 اتوم سب كورنثوس يلوم شو يا خباده اتوم حنت لا اب ناميكاس معرف شو شومنت اتاسب تبلالا مش ثاني املاخ سبدا أتاسب نسو سنة يزبله أفلتك أجزابير سي كان عنا هتجبر مسود ما بتحطنا احتمالات تصدق قد ما خدلي أنت زي كوينوس كابا خزدليو أنتايلو أبزح أتوم سب كورنثوس بوينت يزجبر للحج زابير كابا خزدليو نجار يلنك بالكل كان عنا هتجبر جاستيس زخونة فير زخونة أكيد أخذ كيد مالت فير زخونة كم تلبخا نخد كيد إجزابير ذلك صدق خطفته أو كلمة دم بتحطنا احتمالات إجزابير ذلك كلا يدلني خبها أتوم سب كورنثوس ولا ما الله باولوس أفنان أخذكم كفوتي له open and transparent له أفنان أخذكم كفوتي تبلبنا زلوا كلنا نقرأكم هنا لبنا ون قف حيله جزء تقن عنا لبنا خانتاي قف حجي سفع لبنا كل السكة مالتها كنا كله لبنا كله heart to heart communication يبلونه قومي كوني لبنا جنا خيل أب لبكم دايس أبكم زلمبر حج أب لبكم أبنا زلّي كونا نزبل الله أب لبكم تأخونكم ماله نعكم يتأبي بكم دلّو تشجر حج قابانا يزب قسم أبا خاي تشجر أبا خان تعريك أبا خان تفويس كايو مسحاوها كتعري الشجر يبلو لذي زتأبكم زلّو ساب لبكمين أبا ناس أيتأبكمني
ግና ኸውሬታ ክትመልሱ ከም ንውልደይ ዝዛረብ ኮይነ እዛረብ ኣለኹ ንስኻትኩን ልብኹም ኣክፍሑ እስከ ልቢ ምክፋሕ በሉ ኣሕዋተይ ልብኹም ኣክፍሑ ጭብጥብጥ ኣይነብሎ ልብና ኣሕዋተይ እንታይ ክብል ደልየ ኩሉ ናይ ባንክ ኣካውንትኻ ንገረኒ ኣይኮንና ንበሃል ዘለና ሓቀይ ዶ ከምኡ ይኮንና ንብል ዘለና ከከምቲ ዝግብኦ ግን ኮሚኒኬሽን ንሕና ንሓድሕና ዝተተሓዝና ኣካል ስለ ዝኾንና እንታይ ንኹን ልብና ቅልዕ ይኹን ልብኹም ኣክፍዑ ማዕዳይ ስምዑ ዝብለኩም ዘለኹ ስምዑ ኣና ክሰምዓኩም ድልው ይብል ኣሎ ብላይ ካልኣይ ቆሮንቶስ 7:2 እንታይ ኣብ ልብኹም ስፍራ ኣርሕቡልና ንሕና ንሓደ እኳ ዓመፅና ንሓደ እኳ ይጎዳእና ንሓደ እኳ ኣይተበለፅናሉ ንዛረብ እዩ ዘሎ ኣነ ከምዚኣ የድብል ዘለኹ ብል ኣሎ ተጋጊኻ እንታይ ኢልኩም ንኸዓ ንገሩ ንብል ሓደ ሰብ ዘረባ እንተ ቀኒሱ ወይ ሶሪ ናተይ ሓሳብ እዚኣ ስለዚ እንታይ ዝብል ዘሎ ንሓደ እኳ ዓመፅና ንሓደ እኳ ይጎዳእና ይብል ኣሎ ልብኹም ስፍራ ኣርሕቡልና እስከ ልብና ይረባሕ ሶሪ ይረሓው ዳን ከይጋግ ልብና ርዑ ይኹን ንሕዋትና ኦፐን ይኹን ንሓድሕድና እንታይ ዝብለኩም ሊሚት ኣሎ ንኩሉ ነገር ግን ርዑ ይኹን ክንሰዓዓም ኮለናሲ ኣብ አንብቦ ያኹም ናባኹም ክገድፎ ኣብ ኤርምያስ ዘሎ ምዕራፍ ኣብ ኤርምያስ ኣሎ ምዕራፍ 9 ብዛዕባ ደቂ ጓል ህዝበይ ክነብዕሲ ርእሰይ ዒናማይ ዓይንተይ ድማ ፈልፋል ዓነማይ እንተዝኸውን ክዛረብ ከሎ ኣብኡ ጉዲ ተዛሪቡ ዘሎ ትሪእዎ ኣብኡ ሓዊ ይጠልሞ ኢሉ ንሓዊ ይስዕሞ እሞ ይታናኸለሉ ኸ ኢሉ ዘለኻዮ ቦታ ኢልዎ ቦታ ፅበራ ኢልዎ መጨረሻ ከቢድ ዝነበረሉ እስራኤላውያን ሓደ ዓዘቕቲ ዝነበሩ ንሓድሕዶም ፈፂሞም ዘይተኣማምኑ ቤት መቅደስ ይብሉ ምዕራፍ 8 ንራእዩ ቤት መቅደስ ይብሉ ኢሉ ቸርች ይብሉ ልቦም ግን ርሑቕ ዓመፃይ ዘለኻ ኢልዎ ጥበራ ኢኻ ዘለኻ ተጠንቀቕ ኢሉ ኣሕዋተይ ሕጂ ኣብዚ ከቢድ ከምኡሎ ሽግር ኣይኮንኩን ልብል ዘለኹ ኣብ ዙርያና ዘሎ ዓለም ግን ጥበራ እዩ ኩሉ ጥበራ እዩ ኣዝዩ ከቢድ ናይ ጥበራ ቦታ እዩ ኣዝና ክንጥንቀቕ ይግባአና እዩ ሰላም ዘየለ ሰላም ኣሎ እናበሉ ንደቂ ጓል ህዝበይ ብሸለልታ እንታይ ገብሩ ኣለዉ ኢሉ ይዝንንዎ ኣለዉ ሰላም ዘየለስ ሰላም ሽግር የለን ይብሉ ዓለም ንሪኦ ኣለና ስለዚ ኣዝና ንሓድሕድና ዝተተሓዝና ብሓቂ ክንከውን ይግባአና እዩ ኣብ መጨረሻ ያዕቆብ ምዕራፍ 5:12 እንታይ ኢሉ ኣቱም ኣሕዋተየ ግና ካቱም ኣሕዋተየ ኣብ ትሕቲ ፍርዲ ከይትወድቁስ እቲ እወኹም እወ እቲ ኣይኮነን ዝበልኩሞ ኸ ኣይኮነን ይኹን እምበር ቅድሚ ኩሉ ብሰማይ ወይ ብምድሪ ወይስ ብኻልእ መሓላ ኣይትመሓሉ እቲ እወኹም እወ እቲ ኣይኮነን ይብል ኮሚኒኬሽንናስ ከምዚ ይኹን ይብል ኣሎ ንሕና ብክርስቶስ ኢየሱስ መዋርስቲ ኢና ኣሕዋተይ ሓደ ኣካል ኢና ንሓድሕድና ንምትህንና ዝኸውን እቲ እወና እወ እቲ ኣይኮነን ክንከውን እምበር ንሓድሕድና እናተሰዓዓምና ፍሽኽ እናበልናስ ኣብ ልብና ካልእ ሕልሚ እንተለኒ ክምለስ ጥራሕ እዩ ዘለኒ በዛ ኣጋጣሚ ክነግሮ ምናልባሽ ከምኡ እንተለና ዋላ ንዓይ ዝምልከት ማለት ንዓይ ብኻልእ ድሕር ኣብ ልብኹም ሒዝኩም ኣለኹም ከም ገለ ተሰሚዓትኩም ኣላ ካም ተዛረቡኒ እዚ ክብለኩም ከልኩ ንበኣስ ኣይኮነን ሓቀይ ዶ ኣብ ሓሳብ ኮይኑ ንሰማማዕ ንኽእል ኢና ኣብ ሓሳብ ኣይተሰማምዓናን ማለት ግን ብጥበራ ንሓድሕድና ንንበር ግን ኣይኮነን ሓውኻይ ሓፍትኻ ስለዚ ኣብ ንሓድሕድና ዝኾነ ሊሚቴሽን ዝገብረልና ኮነኢልና ዝነደቕናዮ ነገር ተሎ ይፍረስ ብኢየሱስ ክርስቶስ ኮነኢል ዝተሃንፀ ተሎ ይፍረስ እቲ መንፈሳዊ ዝኾነ ርክብ ትዝግብኦ ርክብ ንግበር ኣብ ንሓድሕድና ንተሓሓዝ ኣሕዋተይ እግዚኣብሔር ከዓ ክኸብር እዩ ውሉድ ኢና ምሽ ኣብ ገዛ ድሕር ክልተ ኣሕዋት ድሕር ተባኢሶም ከመይ እቶም ስድራ ኣቦና ደን ይጭንቑ መሲልኩም ኣታ ቆልዓ ሓደ ግን ዶ ኣታ ከምዚ ዶ ግበር ኣንተ ሓደ ግን ኣይግድሶን እዩ እቲ ቆልዓ በቃ ኣብቲ ገዛ እንታይ ዓይነት ፅልዋ ይምፅእ ኣሎ ኣይረኣየን ስድራ ግን ከመይ ይጭነቕ እግዚኣብሔር ብሓደ መንፈስ ክንስጉም ይደልየና ኣምላኽ መስገን ብሕብረት መንፈስ ኣምላኽ መስገን ኣብዚ ሃገር እዚ ሞዴል ኮይንና ክንወፅእ ንኣምላኽ ከነኽብር እግዚኣብሔር ይደልየና ኣብ ንሓድሕድና ዝኸበና ተሎ ካብ ሎሚ ምሸት ጀሚርና ንፍታሐዮ እግዚኣብሔር ርዳእና ንሓወይ ቅርብ ኢልናሲ ኣንተ ከምዚኣ ተሰሚዓትኒ ነይራ ንበሎ
تقبلوا ديكم توم تقبلوا خا توم نقبل لنا أقول لك أشجركم أو يتشجر قرب مثال كايو تاي مالت كاين تاي غيرك أنت ولا أنا مالي سايفلتني مالت حجي ندالو مالته ندالو دو كم أنت للنسبسي أتليست كسم عصات تتنكي كبالن حرا تتنكي كبالني أنا تتنكي كنرادة أب حدا معرف لبنا يكفح أمين أولوس أتوم سب كورنثوس لبهم سيبيبو الله لبهم أكفو let's sit and communicate with الله بغن عنا نزار عرب زابير زخبر له هو تحزنا هالمال أب عالم نايم تشرشة أب عالم كون عاتن كون يقد سنة ميزاننا كايدانا جبرنا كلها مخنيات بحال يلا أب عالم كون عاتنا هنكون ذلا تزيل نعلم السكر كنكون هين خلينا في سكيلار وورلد مالتي بصراحة أبا كايدنا متشم أبزي كلا كايدا أفتغ مسكنا سرحة خلا كايدا دحر نخيدا لنا أو كله for fight تسعرنا مالتي لازم عالم إبراهيم معرف 10 شو منتين تقول بقول له دقنت كنبرنا دلنا سنح لنا خمزولنا تردينا على ما تصلي لنا له بقول له دقنت كنبرنا دلنا سنح لنا خمزولنا تردينا لازم كل شعب وشتنا خلوا بقول له دقنت كنبر دليتنا يكون زابير دما كرد أنا ملاخ مسكن زلوان 10 شدشون تايلو مسو قنع ميزان قنع ممزاني قنع إفا قنع هند ما يحلهم كل نجار تاخون يكون أب لايف قنع يحلهم شو انتايلو كم مدرجت سزاوصاهم أنا زابير أملاكم يعني تاي مالديا أيترسعوا كابي كم زاوصاهم أيترسع كابي متينا بيتك زابير نبر كم زلنا ينرسع كل نجارنا قنع يكون أملاك مسكن كندت تترد أنا بغن عنا ممللاس يكون لنا زابير دم أخرد أنا قويتا باركم كنصلينا هللويا كيف كان እግዚአብሔር حواتي أملاك مسكن እግዚአብሔር أمني እግዚአብሔር سناي هللويا لبنا زقفحك خون كم حبرت كم زعينت بحلي كلون حواتي نحد حنا بغن عنا كنزرارب نحد حنا لبنا زقفحه هيوت كلون حواتي نالباش أبقلي كين الرادار نخل نخون جناخ بكريستوس يسوع حواتينا سناينا حوينا تمنخك خيد عوتنا حوينا تمنخك خيد حدا منفستنا حزبينا مو بحدا من اللاس كخونا لنا نصلينا أملاك مسك زيابير دعنا خنولينا منفس يبزحنا بيسوع كريستوس كل عكايدنا كنع لب حواتي بالنقبر زبل حبو عجندا يحلونا حبو عكايدا يحلونا أنا እግዚአብሔር أملاك ይብላለሁ هللويا كدويلنا كنصلينا أملاك مسكن እግዚአብሔር ደግፈنا نقول نتححس كداونا حواتي عن حدا أكالينا نبل مچن ببزح ነገር ገለ زتانا خفنا سبات سلزخنا بزح ነገር كله خلي فلوتي أب حداركم الله بسرحكم الله كم حوات كاب حبار نبر سلزلنا قال نجار كله خلي جناخي حدا من فستنا حزبينا حواتي تتحيزنا من قدس السماوات مسقويت أب حبار نبر حزبينا بيتين بيتكا كتوكلا
الكاخي نبرلو بكل بوتا أبكي بابي صبوق مسكر هاي بزير باي بتكبار كمهر أبكي بابي صبوق مسكر هاي بزير باي بتكبار كمهر وان حالفو عيني كحزن سلمات زورياي كي تغنته زين بدبدبي أب كل قلوب هيوتيك مسكر بزعباخا يسوع ملخني نعيري ومنعخا كريو ملخني نعيري ومنعخا كريو ملخني نعيري ومنعخا كريو ملخني نعيري ومنعخا كريو ملخني جابير ملخنا بيسوس كريستوس الحواتي جابير ردعنا نبلو حواتي بيسوس كريستوس ردعنا نبلو بيسوس كريستوس ردعنا تجابير نبلو عبوس لو تخونه أخاخي بنا لعبوس لو تخونه فكرنا الحواتي كنا خي قنع لبي كل ونا بقنع لبي تقلع باب زي بالله لبي بقنع لنا من الله سبحانه الله بكني صحواتنا بيت جابير ملخني نعايري ومنعخا كريو ملخني يملخنا نجابير منفس ملخني نعايري ومنعخا كريو ملخني وان حالفو عيني كحزين سلمات زورياي كي تغنتي زين بدبدبي أب كل قلوب هيوتيك مسكر بزعباخا يسوع ملخني نعيري ومنعخا كريو ملخني نعيري ومنعخا كريو ملخني እግዚአብሔር መንፈስ ይምለኸና በኢየሱስ ክርስቶስ ሙሉዋት ይሁንና በኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ርዳና እግዚአብሔር بغنعنا ممللات يخوننا እግዚአብሔር ደግፈና እግዚአብሔር ببرهان ممللات يخوننا እግዚአብሔር أملاخي እግዚአብሔር ደግፈና እግዚአብሔር أم منقصخا بغنعنا ممللات يخوننا እግዚአብሔር أبعيو بغنعنا ممللات يخوننا እግዚአብሔር أب حدارنا بغنعنا ممللات يخوننا እግዚአብሔር أب سرحنا بغنعنا ممللات يخوننا እግዚአብሔር ملخني نعيريو كريو ملخني نعيريو منعغا كريو ملخني جابير يملخنا بيسوس يملخنا جابير أملخي أطعينا جابير أملخي نبكن عنا جابير تقلبنا بجيب اللي هو جابير أملخي الساقرنا جابير بغن عنا من الله سبحانه لنا من حالنا جابير أملخي بكن ميخاك جابير بغن عنا جابير كن عزبنا خن الزارب كن حاسب جابير دخام تلنا جابير أملخي فوسنا بس جابير
يخلنا እግዚአብሔር አምላኬ ተመቅለ ልብ መመለላስ ኢየሱስ ክርስቶስ ና እግዚአብሔር መንፈስ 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 ملخني نعير يوم نعغا كريو ملخ دبدب كريستوسينا خمز بالحواتي ملخني نعير يوم نعغا كريو ملخني ملخني كان لبي يدلنا الحواتي بالساعات زي ناب እግዚአብሔር ንመለስ ከም ዝስተፈው ወዲ ምን አልባሽ ዘርሐቅና እንተለና ናብ እግዚአብሔር መምላስ ይኹነና እግዚአብሔር ርህሩህ ሕዋተይ እግዚአብሔር ዝፍውስን ዝዝንንን እግዚአብሔር ملخني نعاير يوم نعغا كريو ملخني نعاير يوم نعغا كريو ملخني كان قلنا حاولنا زلنا نصلي لبس ساعات زي كم نتحدث بتصلي لخمس لك من الباش كترهبة تدل السبت اللوب زوريها بس ساعات نذكر حواتي مش حاوي سبق لعنا من الله سدل الله نبلو تقاقي خون خلي تقاقي خون خلي من الباش بدي لك خون خلي حجقنا بغل عنا من الله سخنا النبي يسوع كريستوس من قص እግዚአብሔር በዚያት ፍለት ቁንዓት ልቢ ናምላኽ ክሪዎ ጽሩያት ልቢ ናምላኽ ክሪዎ ራባንዶና መግላና ማሶን ቶለና መግሎስ ጽልለና እግዚአብሔር ደግፈን እግዚአብሔር አምላኽ የምስመዋር استحوي እግዚአብሔር በቅንዕና መመለላስ እግዚአብሔር አምላኽ ደግፈን እግዚአብሔር አምላኽ ይሕቡ አጀንዳ እግዚአብሔር ይውጻእ በኢየሱስ ክርስቶስ كم كل عدب داب እግዚአብሔር ልብኹም አግፍሑና ተሰም ቆሮንቶስ ከም ዝበለ እግዚአብሔር ኣሕዋተይ ልበይ ከፊሕ ክኸውን እግዚአብሔር ኣሕዋተይ ልበይ ክርዕብ እግዚአብሔር አምላኽ ደግፈን እግዚአብሔር አምላኽ ደግፈን ንዓኻ ክብረካ እግዚአብሔር አምላኽ ደግፈን እግዚአብሔር የገድሰይ እግዚአብሔር ነፍሶ ከፍና ነገድሰይና ኣሕዋተይ ነፍሶ ከፍና ነገድሰይና ከም ኣካል ክርስቶስ كم أكل كريستوس ناتكا تصبونا عاي تصبوغي ناتكا قداتنا عاي قداتي بغل عنا من الله سخونا እግዚአብሔር تكفرنا እግዚአብሔር نحصد يوبلو خمس بلي كله زي تكم زبلين نقل بيسوس كريستوس بيسوس كريستوس እግዚአብሔር أملاخي ملخني نعاير يوم نعغا كريو ملخني نعاير يوم نعغا كريو ملخن دبدبي كريستوس يا حوي دبدبي كريستوس يا حبتي كل عاد دبدبينا نحنا يلو سبات كموتنا بهوتنا ساقر كل عاد دبدبينا نحنا ملخني نعاير يوم نعغا كريو ملخني እግዚአብሔር رئينا الحواتي كم تنداوي زبلو زخم لبي داويت كل فقاده يزقبر له تركتانا داويت እግዚአብሔር كريو كله بزبل بيلوس ناملاخ حواتي بزبل بيلوس ناملاخ كل نغرو بزبل بيلوسي ناملاخ نغر كيتن كفي بزبل بيلوسي علامة أملاخ كعين كفي بزبل بيلو أملاخي صقاخا منتي كيتصرفسي
ጥንቃቄን ብርዝነትን ክመላለሲ አምላኸይ የእንቲ ልቦናይ ያብርሃለይ ጎይታዬ ጸጋኻ ምንቲ ከጽርፍሲ ብጥንቃቄን ብርዝነትን ክመላለሲ አምላኸይ የእንቲ ልቦናይ ያብርሃለይ አምላኸይ ጸጋኻ ምንቲ ከጽርፍሲ ብጥንቃቄን ብርዝነትን ክመላለሲ አምላኸይ የእንቲ ልቦናይ ያብርሃል እግዚአብሔር ልቡ ጉዳይ ምስ ልብና ኣሕዋተይ ክድግፈና ጉዳይ ምስ ልብና እዩ ከበርታዓና ክረዳዓና ነፍሲ ወከፍና ብዘይገድስ ዘለናዮ ኩነታት ብዘይገድስ ደረጃታትና ክድግፈና እግዚአብሔር ዓቕሚ ኣምላኽ እኹል ኢና ዓና ጸጋ ኣምላኽ እኹል እዩ ኣሕዋተይ አምላኸይ ጸጋኻ ምንቲ ከጽርፍሲ ጥንቃቄን ብርዝነትን ክመላለሲ አምላኸይ የእንቲ ልቦናይ ያብርሃለይ እግዚአብሔር አምላኽና የፍቅረና ይሕዋት ንምንታይ ተልኩም ንሲ እግዚአብሔር አምላኽ ምዕደና ጸኒሕ ናኻነት ዝምዕደና አምላኽ ንባርኾ እዚ ዝኾነ ዘሎ በታ መዓልቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ኸይና ሓፍር ጎይታ ዘለዎ ኣባና ዕላማ ሓደ እዩ ንምስሊ ወዱ ኣብዚ ምድሪ እዚ ንምስሊ ወዱ ክንመስል ስለዚ እዚ ቃሉ እዚ ንወዱ ዘምስል أزيد سوري نزهق عليك سكبرنا السماء يخد زقال زقاء كم زل وقت نوصدو تصبغ إخواتي let's challenge ourselves زي እግዚአብሔር ተዛሪብና ዘሎ በሐቂ ኣነ ዘረባይ ልበይ አካይዳይ ኩሉ ክፉት ደ ትኽደ ዝብል ወይስ ቄናኔ ኢላ ንርእስና ንሕተታ እዚ ስለ ካልኦት ኣይኮነ ከሊት ንብለሉ ኣይኮነ እዚ እግዚአብሔር ለማዓንቲ ብክልና ተዛሪብና ኣለሞ ኣሕዋቴ ነትተኪትሆም ንሰዶ ገዛና ብዛዕቡ ንሕሰብ ንጸሊ ምሳና ይቐን ርእስና ኸኣብኡ ንመርምር መንፈስ ቅዱስ ፈትሸና ንበሎ ክብሪ ንስሙ ይኹን ብኡ ድማ ምናልባት ኣነ ኣብዚ ጎደና እዚኣ ክመላለስ ኢልና ንውስ እንተኾይና ኣሕዋተይ ኣይንታለን ኣምላኽ ኣይዕሾን ንሰባት ከነታልል ይከኣል ብዙሕ ግዜ ይግበር ስለ ዝኾነ ኣምላኽ ግን ካብ መጀመርታ ክሳዕ መወዳእታ ይርዮ ቅኑዕ ምዃን ሓቂ ምዝራብ ሪዋርዲንግ ተስፋ ኣለዎ በረኸት ኣለዎ ምጽንናዕ ኣለዎ ዓስብኻ ኣለዎ ከማ ተዘይኮንካ ኸዓ ዓስቢ ጐድለካ ስለዚ ብዛዕባ ንመጽእ ንሓስብ ሰባት ስለ ዝኾንና እዚ ኣጸቢቕና ንሕሰብ ኣሕዋተይ ኣብዚ ሰሙን እዚ ፊልጵ ነጽንዕ ነርናስ ኤጳፍሮዲጦስ ዝበሃል ሓደ ሰብኣይ ጳውሎስ ብዛዕባኡ ጽቡቕ ነገር መስኪሩ ሓደ ሓው ካብቲ ኣብ መጽናዕት መጽሓፍ ቅዱስ ነጽንዕ ዝነበርና እንታይ ኢልና ፈቲና ጸሊእና ሰባት ብዛዕባና ይዛረቡ እዮም ምስ ሓለፍና ይኹን ከለና ማለት ሎሚ ሰባት ብዛዕባና እንታይ ይዛረቡ ይትሕቶ ከምቲ ጳውሎስ ንኤጳፍሮዲጦስ ጽቡቕ ዝመስከረሉ ዲ ወላስ ኣይ ንሱ ከምዚ ነይሩ ንሳ ከምዚኣ ነይራ እዩ this is very challenging ኣሕዋተይ ብኡኻ ንርእስና ቻሌንጅ ክንገብራ ይደሊ እሞ ሓደራ እዛ ቃል እዚ መሊስና ንዘክሮ እቲ
እግዚአብሔር ተዛሪብና ዘሎ ክሳዕ ፍጹማትን ቁንዓትን ንኾን እግዚአብሔር ብኩሉ ወገን ክሕግዘና ኣብ ቅድሚ ኣምላኽ ቀርቢና ወዲና ኢና ሓና ማርቆስ ናብ ዝኽጽውዕ እሞ መልእኽቲ ኣለኒ ስለ ዝበለ ገይሩ ጸልዩ ኣልጢፍና ወዲና ንሽውና ትቕጽል መደብና ከይድና ሃሌሉያ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ሕዋተይ ኣይፈልጥን ካብዞም ሕጅብ ዘለኹም ክንደይ ኣብ ግዜ ጸሎት ነርኩም ጸሎት ክንጅምር ኮለና من قال أملاك كم زكافل أيفلتن أرأستو انتاي نيرو أيفلتن صلت نخمرحون أكل ممت أيتنا جرنا صلت قل بزت أصزت ألينا እግዚአብሔር ሰብ ከም ዝሪኦ ኣይርኢን ሰብ ነታብ ቅድሚ ዓይኑ ዘሎ ይዝሪ እግዚአብሔር ግና ልቢ እዩ ዝርኢ ንዓይን ርእሰይ እዚ ቻሌንጅ ኮይኑ ሕዋት ኣብ ጸሎት ዝነበርኩም ሰባት ዝጥቀመሎም ዝነበርኩ ቃላት ሰምዕዎም ነርኩም ትኾኑ ኢኹም ኣብዚ ቅድሚኹም ደው ኢለ ጸሎት መምርሐይ ንእግዚአብሔር ኣይንታይ ልበይ ይብል ነይረ ሕዋተይ ከመይ መጺና ሎም ልብና ከመይ ኣሎ ልብና ሎሚ አጋጣሚ መስለንን በዚ ነገር ዝኽጽልይ ልበይ እዚ ሓሳብ ዝመጹ ኣምላኽ እንታይ ደሊሎ ይፈልጥ እዚ ቃል እዚ ግን ቅድሚ ከምዚ ኢሉ ሕዋተይ ካብ ቁጥሪ 6 ኸንብበ ኮነ ኸኣ ምስ መጸ ንኤልያብ ርኢስ እቲ ቅቡእ እግዚአብሔር ብርግጽ ኣብ ቅድሚኡ ኣሎ በለ እግዚአብሔር ግና ንሳሙኤል ኣነ ንዕቐየ እሞ ኣብ ትርኢቱን ኣብ ምንዋሕ ቁመቱን ኣይትጠምት ሕዋተይ ኣብ ዝረአ ነገር ኣይኮነን እግዚአብሔር ዝርኢ ኣብ ዙርያና ዘለዉ ሰባት ከም ዝርኢና ኣይኮነን እግዚአብሔር ዝርኤና ገሌና ኣብ ቅድሚ ሰባት ዝተናዓቕና ሰባት ክንከውን ንኽእል ኢና ዝተረሳዕና ሰባት ክንከውን ንኽእል ኢና ገሌና ድማ ኣብ ቅድሚ ሰባት ኣዚና ክቡራት በቃ መን ከመሽሙ ንበሃል ሰባት ክንከውን ንኽእል ኢና ኣብ ቅድሚ እግዚአብሔር ግን ኣንጻሩ ኸይከውን ሎሚ ህይወተይ ኣበይ ህሉ ኸውና ህይወትኪ እስኪ እግዚአብሔር ሰብ ከም ዝርኤ ኣይርኤካኒ ሓወይ እግዚአብሔር ሰብ ከም ዝርኤዮ ኣይርኤክኒ ሓፍተይ እግዚአብሔር ሰብ ከም ዝርኤኒ ኣይርኤንኒ ሕዋተይ ኤልያብ ኣብ ቅድሚ እግዚአብሔር ተናዒቕ እዩ ኣብ ቅድሚ እቲ ናይ እግዚአብሔር ነቢ ግን የስ እዚ እግዚአብሔር ዝደልዮ ተባሂሉ ሎሚ መን ርኤካ ህሉ ኸውን ሎሚ መን ርኤክ ህሉ ኸውን ሎሚ መን ርኤኒ ህሉ ኸውን ጎይታ በጃኻ ዓድል ሃበና ንዓይኒ ሕዋተይ ኣብ ቅድሚኻ ክንርአ ህይወትና ንስኻ ክትርዮ ናብራና ንስኻ ክትርዮ ኣገልግሎትና ንስኻ ክትርዮ ክትብዕደና ጸኒሕኻ ኣለኻ ኣብዚ ወላ ሓደ ብቅድሚኻ ዝሕባእ የብልና በጃኻ ሎሚ ምለሰና ክንምለስ ብኩሉ ንገብሮ ብቅድሚኻ ክኸውን ናብራና ብቅድሚኻ ክኸውን ጉያና ብቅድሚኻ ክኸውን ኣገልግሎታትና ብቅድሚኻ ክኸውን ብዙሕ ስለ ዝጎየና ንዓኻ ይነገርመካን ኢና ብዙሕ ላዕሊ ታሕቲ ስለ ዝበልና ንዓኻ ይነገርመካን ኢና ጎይታ ፍቓድካ ዝገብሩ ሰባት እዮም ንዓኻ ዘገርሙኻ ንዳዊት እሱኢ ተመስኪሩሉ ጎይታ ብዘመኑ ንፍቓድ ኣምላኽ ኣገልጊሎ ዓረፈ በጃኻ ኣነ ኩሎም ቅዱሳን ሕዋተይ ንፍቓድካ ኣገልጊልና ክንዓርፍ ዕድል ሃበና ንፍቓድካ ኣገልጊልና ክንዓርፍ ጊዜ ሃበና ጎይታ በጃኻ ምስናትካ ፍቓድ ከይንመሓላለፍ ኣብ ማእከልና ሓደ ሰብ እኳ ካብ ፍቓድካ ወፂኡ ኸይርከብ ክትረድኣና ይጽልይ ኣለኹ ሎሚ ቃልካ ሓቂ
بقدس قالك غيرك ختمعدنا صنحك ጎይታ ድሕሪ መዓልቲ ልብና ዘትረና ወይልና ከይከውን ምእንታንሲ ልበይን ልብ ሕዋተይ ንዓኻ ጥራይ ይፍራሕ ኣብ ቅድሚ ሰብ ከይንረአ ባላሃና ጎይታ ዋ ብሓቂ ሕዋተይ ንመለስ ምምላስ ዘድልየና ሰባት ንመለስ ሎሚ እግዚአብሔር ብዙሕ ጊዜ ክዛረበና ከሎ ንሎምዶ ኢና ሓደ ጊዜ ዝሓለፈ ሰሙን ሓውና ዳንኤል ሕልና እናበለ ይዛረብ ነይሩ ሎሚ ሓወይ ሕልናኻ ከመይ ኣሎ ምስ እግዚአብሔር ሓፍተይ ሕልናኻ ከመይ ኣሎ ሕልናይ ከመይ ኣሎ ንጎይታ ይሰምዖ ደሎ ጎይታ ስለ ምሕረትካ ተመስገን تزاربنا سلازلخا تمعدنا سلازلخا تطبينا دما سلازلخا يمسكنك الله قالك حق امو بتحقق قدسهم تصحفنا مو اذا قال زي بزلهم ما انت استسبخنا سبكت نقول لهنا قدسنا يصلي الله لب نفس وقفنا اب قرميخا تحتيلو بفرحات برعدي بمنقدقات ندحنو فصم يصلي الله ጎይታ እዚ ሰሙን እዚ ኩሉ ሐሳብና ኩሉ ነገርና በዚ ነገር ዝወሰደ ጽልይ ኣለኹ መምላስ ዘድለና ኩላህና ተመሊስና እግዚአብሔር ኣብቲ ዝመጽ ሰሙን ከበሉ መዓልትስ በሐርነት በዕረፍቲ በሐጎስ ክንከብ ክትረዳና ይጽልይ ኣለኹ ሰረፈ ጊዜና ኩሉ ስኻባርኽ ብሽም ኢየሱስ አሜን ከይባርኩም መደብና ዝወዲና ለና ዝገጽና ለፊና እቶም